بحمام زلوا فوسلنا بحزن زلوا صانا نعلنا تجنقهم زلوا ورهولهم صميم زلوا نسعيهم سجاب نفس أزرق حيم فعزل لأكبر أمر وليدنا نعيم زلنا دما أرخزنا نعبال قوم قبرلنا زوفر دحنيت والناس قشوا دحن ملسلنا نفس عمتو عربين نفسها قلنت من سمع عرف لنا مسبع أبونا أبراهام أبونا إسحاق أبونا يعقوب برلنا بنادينا قدس رنجل مريم ملادنا بناي ملاك ترادنا بناي نبياتنا ورياتنا صادقان سمايتات صلوتايت فلينا كم تنهوريا زمهر كيوم أب سمايت نبرا بنا نبلنا نسوع كلنا سمكاي قدس من استخاتم سا فقرك قمت أب سمايكم مدام مدري خنا على جرح على وحبنا حياة وجلا ودلهم كم زحدقنا لهم بدلنا مسنا دقلنا كاب كفو عدنا نمبر فتنا يتتونا من قستين حيلين كبرين نزل على منات كايما ين او زتي مريم بناي قدوس جبريل ملاف سلامتا سلام لك الله حلنا خي دنقلي خي بسقاخون دنقلي خي أدي جابير تباوت كويتا سراويت سلام لك الله نسخي كابان السبرختي خي فركر صوم برغيو او ملتا تسقا جابير مساقي او فستي داس بالكي حاتياتنا خسريلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا آمين يفتح ويسرق جنام لكن ودان يسوع كريستوس كان يكنا سرات يدم ساسيا بس ولدو لبركة تبران أنتم أبي كنا تويد يكنا تران سرقة سنة بس مكم كن فتانون صحن يرسين سكولان سمعت زيو مهار النكسوس مال عصر تغلته زيو مهار النكسوس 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 بزحلف محارنا بزمصر محلونا بأفن منفس قدس بأنت أجزتنا مريم مهار النكسوس مال عصر تغلته بأنت أجزتنا مريم مهار النكسوس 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 ناي مسغانا صلوت سناي نغر نزغبرلنا يقرب حال እግዚአብሔር አቦን ጎይተና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖን ለና ሰውርና ረዲና ይحلونا نقربنا تقبلنا تماغونا نصنينا سعዛ سعዚያውና ጽሕና ይሕጁም በዛ ቅዱስ ስለዚ አም በኩሉ ዘመን ይወትናን በፍጹም ሰላም ከሁሉና ኩሉን እግዚአብሔር አምላክናን ልመነለና ጸልዩ ጎይታና እግዚአብሔር كل تحزابون قويتنا أملاقنا مدحنا يسوع كريستوس لعلو كل جبرين أنت كل جبرين أو كل جبرين مسكنا كلنا سلسة صور كنا نزرد أخنا نتحل خنا وخون سلسة عرب كنا نتقبل كنا سلسة عرب كنا نزتنا خنا سعد ياون سلسة بتحخنا نمسكنا كلنا وقويتا يقرب لنا أما فكر سب سلسة نبنا كلنا كم حرت كون دللنا إذا قدس على زي عن كل زمن وثنا نخاب مفراب وسم سلام نسمع بنا كل قناة كل مكان حبهم كل زخنا كل جبر سيطان مخرق فعسوات من على السلام وقويتا كبار كاب كله حزبخا وأرحق كاب زرياز قدس بتعزون أرحق زت عمن زحشن عزلنا تمنى نكربيتن كل حال سلام كرنا السلطان ذهب كنا نسخا ما كل فؤادنا نبلها النمبر نفتنا يتونا حد ودخا قيتنا أملاقنا مدحنا يسوع كريستوس من تفقر سبيل بزقبره محرتني قرتان مسخا معرم حوم زغن منفس قدسن بسقانا صنعتم بؤذل لك على من كل ساعة نزل عالم أمين يعني الصحة مزمور 50 حدا وأملاك كم سالخا محرني كم تعبير راغ أبساي دمسس كواسات بك حطفن كبحات يتونا تريني أنا أبساي فلت ألقم ما حتى يتي كل جيب قد ما يبزربا خاص عدق فرد خاون صو كانت تركب سأنا أخاط راي بدلكو أبكر نخا أكي جوركو نبا بسات ولدكو نك أب حتيات أنا ستن نحك أو اشتغلت لي أبو أنتم مهارني من تغسل سسم عزاز رين كبرتكو صعود أبني تنسقط قد كأي نعصم تحجوساس بهتان حجوسنا اسمع إن جزك أب حتيات يكولو نبزل أبو سايون دمس سوا أملا صوري اللي بفترة اللي يصير منفس كاوش تحدث كاب قد كاي دربين حقوس مدحن كامل سلام فقادين يمن فسون دق فن مقد خان مفرس خورم بي حتى أنا وخنا سوام لاق أملاق مدحني كاب عداد ما ناق فن ساني قالوا كتولر قويتا في مسكنا خنا قرس خنا فريق فت مسوات باب بلا كان انت زي كون اسمع كل كان رن مسوات مرارا يتبغوني خمو مسوات أملاق سورون فسي وأملاق نسورون كنت ندب عيتون عواني خا نسيم تسقى حسنا يقبر الله مكاتات يرسل من شموسات سرك بزحر مسواتي بمول مسوات باك لك أي شو عم مسوي قارح وقرب الكاية محلي لويا إذا ساعات زي من بارس قاوي تأير تذكر سام قبرن نفس أمتا ساعات معلتن هي كمون دكاس
أمثال موصلة زخونات كمون دنقاس أمثال موصلة زخونات كموداتا غزي عدي بسب تقصر قدمنا سوكب صلاة ساعتات نايزوتر صلاة يغسل صلاة غزي دنقاس نكرسد نكسين أملاخين مسغانا أرولو حاتياتين خحاد قليكا إلمنو سمعنا اللهم ماريا واحد سمعكم الله بمرقيته مزمور 230 عم بكشي 230 حالن أبي مرقيته 230 كلتن صقاب دكتور صقاب 230 سلستن إلسا آيفون تبلدلا 234 حرقوي 230 شوعتن آيفون 43783 230 شمونتن ملو 240 حدن بيتروس فاميلي 240 كلتن إلتا 240 شدشتن أبي مرقيتا يستهدقني 240 شوعتن دكتور صقاب 240 شمونتن أنا خوصدي وانجيل لوكاس 24 ندبع ويلك 240 شمونتن ميتين أربعة شمونتن أوكي بل 240 شمونتن مزمور هللويا أزغابير كاب سمايات أمسكنو أب أريام أمسكنو كلهم ملاختو أمسكنو بزرلهم سراويتو أمسكنو أتن صحاين ورحن أمسكنو أتم براحات كواخبتي أمسكنو أتم ناي سمايات أبلغ لسمايات زرلهم ماياتن أمسكنو نسو عزيزو تفتيرهم يوم نسم أزغابير يمسكنو نزل ألم أقومهم زي حلف حق أخابهم أزغابير كاب مدري أمسكنو أتم قبلات بحرن معمقن كلهم أتم حون بردن أسعيتان جمن قالوا التسلط هو بلان أتم أخرانن خربتن كلهم فريت أقوامن تحدثاتن كلهم أراويتن كلهم انسسا لمم اتبلون نفرتي عوافن نقستات مدرن كلاتكم أحزابن مسافنتين كلاتكم فرت مدرن أقبازم غرازتن أبيتن مسمعشتو سمو بينو العل إيو قرمو أبلعلي سمايات مدرن إيو أمو نسم إزقابير يمسكنو نهزبون قرني العلي سلازي كلهم قدسانو لك إسرائيل نتي زقربو حزبي يمسكنو الله هللويا آمين هللويا قدوس እግዚአብሔር ጸባዖት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳት ተስባቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽናዕ እስራኤል እውን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ بمنفس كان بيت مقدس مسأ ولدونة يسوع سان كم سرعات حقه قبرلو مساعته وسمعون دم أبي دحافه نعم لهم كم زنا بلا مسكنه وقويتاي نتنازع مقلات برهان نسبة إسرائيل ونكبرت خونا بكل مخلف زاد على خيو مدحان كعين تي كابر آيس حج خمس زربا خان باريخا سلام تفان وإخابة مسكنا إجابير عملاق يكون أمين أكرسوس عملاقنا مسيرا بخان منفس قدسن لمن كل ساعة سجدل كالونا أمين كفلتات صلوت ماما إلسابيت شحال صفحة نتريد أبياتي كيف ماشي تسمعوني لهم هو نسمعك كنا لنا
ግን እንታይ ሽሙ ኮይኑ ኣሎ ፍርቂ ተቆሪጹ ኣሎ ንየማንስ ተዓጺሎ እንሆ ኣብ ቅድሚ እቲ ቃል ህይወት ስምዓና መምርምር ጌታ ንየማን ገጹ ተዓጺት ቁርብ ተቆሪጹ ኣሎ هو ተቆሪጹ ኣሎ ባዮ ግን ሕጂ تعريلا ወድናሃ ሕጂ እንሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቀውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነነ ንፍርድን ብቁኑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ነፍሰየ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኽስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ተኪት ተንሲኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማሕፀኒን ሰባት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጂ ከዓ ንወትም ዘለዓለም ዓለምን ኣሜን መዋሰብ ዘይወዳእ እልልታ መዋል ሰብ ዘይወዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተዝኸውን ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወክን ነይሩ ግን ከእቲ ጽዩፍ ዝኾነ ተግባራት ግን እቲ ሕማቕን እከይን ቅድሚት ሓቀኛ ምዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ እዩ እትትህብዮ መልሲ ብክርስቶስ ኣምላኺ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ ስንብድ ነቲ ዘላለማዊ ፍርድኻ እምብርከኽ በቲ መለከታዊ ነጸብራቃዊ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኩ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቕረ በለለይ ይብል ኣለኹ የዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም ኣሜን ንጽሕቲ ድንግል ኤልሳ ኣይፎን اوكي او ጎይታ በዛለይቲ እዚኣ ኦ ንጽሕቲ ድንግል ናይ ባርያኺ እቲ ቁልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታት ጠፊእዎ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቃሕን ኣበግስያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምንን ኣላይትን ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን ኣረጋወይን ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ بيجي غزل لها هرقوي برمتا جيت عن الصوم ميتهم زلهم نعم ملو دخن حلف سقعت أريا ملو ندح تلالي خلخونكي ኣለኹ أو جيتا بزاليتي زي أنا عمو تقول ኦ ጎይታ በዛለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክምሓድር ሓለወና ኦ ኣምላኽ ኣቦታት ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ዕንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ኦ ኣምላኽና መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብ ዝዓለት እዚ ዘለዓለም ተድሕኖን ተዕቅቦን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሓረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረድአኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ
ንዘለዓለም ይነብር ወጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆቢ የይስ ስለዝኾንካ ኣይትንፀገኒ ወጎይታይ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እፅለ ኣለኹ ኣሜን ጎይታያ ባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ኣሜን ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ሂወት ኢኻ ኣሜን ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምፀእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴ ግርማ ይግበአካ ኩሎም ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ኣሜን ልዑል ጎይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ኣብ ፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ኣሜን ስለቃላቱ ክብሪ ምስጋና ሓረገ ወይኒ ተዳሊኽ እንድሕር ኣለኹ ውዳሴ ስሉስ ቅዱስ ኦኬ ጴጥሮስ ፋሚሊ ውዳሴ ስሉስ ቅዱስ ኦኬ ቃለ ህይወት የስማዓና ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ዮርዳኖስ ዝተጠመቀ ኣብ ልዕሊ ዕፅ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ህያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወልድ መንፈስ ቅዱስ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሚን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕሙማት ዝብኻብ ፀሓዮሞም እንቲ ትቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ናዴታትና ናሕዋትና ናሓትና ከዓ ነፍሰ ማዕረፍ ኦ ካብ ኃጢአት ንስኾንካ ጎይታ ርድኣና ልማናና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ከምዚ እናበልና ከነመስግነካ ብቕዓት ግበረና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንሓሰና እንደገልና ካብ ክፉ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እዩ ኣሜን ኦ እግዝእቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕሊና ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደይ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርሥኹም ብርኽም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰረየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ምስጋና ንቅድስቲ ድንግል ማርያም ዙም ዩዘር ትብል ደላ ተقولو ኤደኒ ኦኬ go ahead ኤደን alright በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ ሓደ አምላክ አሜን ምስጋና ንቅድስቲ ድንግል ማርያም ኦ ቅድስቲ ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላክ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንተ ኃጢአትና ሓድገልና ናፍቁር ወድኺ ጸሎትና ዕርግልና ንሐቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላክና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ኃጢአትና ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስቲ ድንግል ማርያም ወላዲት አምላክ ንደቂ ሰብ ምእንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአትና ጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ናይ አማኑኤል አምላክና ዝወለድክልና መመክሒት ዓሊትና ሰላምታ ነቅርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝኣመነ ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ኣዘክርና አሜን
متو صلوت هايمانوت دكتور صقاب أدى حقنا برهان محضركي أو قدست دنقل ولادة أملاح مدحان عالم سلازولد كنا نمسوخ عن نفسنا سلازحت حالنا نمسكناكي أو قويتانا نفسنا مدحانا يسوس كريستوس كبرنا أخايفون نسخانا حواريات مبسوم بسماعتات أخليدهم نسعد كان إدلتهم نبتغستان صنعات نحاتان حدكت بحادة زملوكتو سلوس قدس نبسر نسجدلون نخبرون أو قويتا محرنا أو قويتا محرنا أو قويتا باركنا آمين ربي مرقيتا صلوت هايمان هايمان صلوت كله بزحازة سماين مدرن زرقن زي الرقن بزفترة بحد እግዚአብሔር አብ ንአምን بحد ጎይታ بኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስ ሁሉ ብዝኾነ ወልደ አብ ዋህድ እውን ንአምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኸበ አምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ አብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጠረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጠረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሓደገልና ክሪያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን በክብርኻን ብልግስና ኻን ሙላእቲ ሆነ ሁሉ ትመለኽ እግዚአብሔር አቦ መሐረና ጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳና ይኹን ምክንያቱ ጊዜ ሽግርናን ጭቅናን ብጀክ ኻረዳ ይብልናን ኦ አምላኽ አባና ሕደር ንበረልና ቅሬታ ሕምረት ግበረልና እቲ ብድሌትና ብድልነትና ዝገበርናዮ እቲ ብልሃጥን ብዘይ ፍላጥን ሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ أولادنا سمع قدوس سمك إلك أوجيتا أربعنا أوجيتا كم حرت كذا أمبر كم تبارنا يكون بكم مهرتك أملاكنا وقبك ما بسان بكم مهرتك أملاكنا
وأكو بكما سانة بكما رتك لكن وأكو بكما سانة وقويتا بقعات برنا مسكانا خمزلنا خمصلي بسمايات تنبرابونا سنكاي قدس منغستات فقد كامتا بسمايكم ودما امدريخون نعلت انجرانا لما هبنا نحنا نزودلنا بدلمكم زحدقنا لهم بدلنان ابسنان حدقلنا كفاد حننا برفتنا يتتونا منغسن حيلن كبرن زل عالمنا كايما امين اوزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك لخو بحلنا غدنقليخي بسغاخون دنقليخي أدي جابير صوات كويتا سراوي سلام لك لخو نسخك انس برغتيغي فركر سغم برخيوم تصقاي جابير مساخي اوفست الدس بلكي حاتياتنا خسريلنا نفت ودغ يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين عين الصحات صلوت وقويتا بزا معلت زي اب كل مخاب تكباركم بحساب بتكباركم بقال بحساب يكون بكل واسطنا زحت انا إسغار روح المبكر سب إنسان زخون كامن تدو أنت تقدس مكالكا تعرقنا نحدا قلنا وأملخ بسلام كنا حضر سلام وتيتابنا أبزانا يديك أسك دينا خاب كل شنكات ناس عقبرنا كاب كل غفاتن كاب كل فترة سلام كحلونا خانا سلام ملأك لا أخلنا سجان برهراين تمفكر سب زخون حرود دخا ويتانان أملخنا مدحنا يسكر سوس تبون مسؤون كبرن وداسين قرمان زلكا معرفة من زخون وهابي وات منفس قدسين مسجانا يقبعك حج نزل علم من امين دحرنا وسوكف ساعات تصلى صلاه وقيتا محرنا عرتكاونا بزحلنا وامنا وسوكف ساعات انجزين بسماين مدرن بخبرات سجل الكاكرسوس من املاخنا بعلنا ويت عقسم بزحمراتن بسنات ملاخان روحنا طمعنا قدامهم حتى اتنياتاتن التمحر حتى بن الساعات مليش بهوت كنا برمبرموت زيت للي من تصبيهم زل تساسميات كرخبو نقول نبدا احنا تتقدم اقويتا ابزا ساعات زي انا بكل ساعات عندما انا نتقبل هوتنا كان علنا ازازات كان كبر مرحنا منفسنا قدس سغانا حساباتنا ننصح تمنيتنا ونسمر حمامنا فوس حياتنا حدا قالنا كاب كل قفا حزن سكيات برد عنا بلونا امكن عقب ودسان ملاك تحلونا نودت امنت كان مرحمه انت نابت زي مرمر زي وسن فتت كان بس حد لنا نسغان زل عالم برخيخه امين اوغيتا بقعات برنا مسكانا خمزلنا خنصلي بسمايات نبرابونا سمكا يقدس منغستها تمصى فار كامتا بسمايكم دما مدريخون نعلت انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلمكم زحدقنا لهم بدلنا اوسانا ندقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا منغسن حيلن كبرن زل عالمنات كايما امين اوزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك لخو لنا غدنقليخي بسغاخون دنقليخ ادي جابير صوات كويتا سراويت سلام لك لخو نسخك انس برغتيخي فركر سوم برخم تصقا زيابير مساقي اوفست الدس بلكي حتياتنا أخسر يلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا آمين خبركم حزب እግዚአብሔር نزي قدس بيت ክርስቲያን تهبو ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ኣብዘ ዘለኹሞ كونكم تكتاتلو زلهم قدس بيت ክርስቲያን እሴተ ጻድቃን أسبت هباتان خفلكم تبل نخلهم بس ساعات زي أب سببا أب سجم أب شجر نزلوا رهوا سلام كسانة عرفتي هبو أبيت ما أسرت نزلوا موسى حرايف ترلهم بموت سجان استفلينا جنة من سمايات هجرة قدسان يوارثهم أمرير حزن نزلوا دبس قدسان يدبسهم نخلها نغا زستوعل أمره هيبو مودعتنا يسبق لنا لومي كم فقاد إجزابيه رابز حلفة سولس زجمرة وانجيل يوحنس معرف 10 هنا كنري أبز معرف فزي كم فقاد إجزابيه نريو
ناتي زحلفه غزي بحفشا زرعنايو ابزي معراف زلو تحستو كم فقاد እግዚአብሔር كنرينا ابزي معراف زي خاب زلو قندي تحستوتات كا ابزي معراف زلو مستيره سلاسيه اب وانجيل يوحنس اب نفس وقف معراف مستيره سلاسيه ማለት ናይ እግዚአብሔር ሓድነትን ሰለስትነትን ናይ እግዚአብሔር ወልድ ፍጹም አምላኽነትን ፍጹም ተሰጋውነትን ይገልጽ بدحريو ابز مصحف زلو مخري اتي سالساي نريو ابز مصحف زي تقميطوم كاب زلو زي ترفو صباباتات ወይ መከራታት ፈተናታት كل ጊዜ ነቲ صبابا ንሰግረሉ ተስፋታት ቶም صبابان ተስፋን ገሊኦም ኣብ ሓደ ጥቅሲ ብሓንሳብ ተጠቅሊሎም ንረኽቦ ሓሙሻይ ርድኢት ደቀ መዛሙርቱ زي وانجيل زي مسمهاروم زي معراف زي مسمهاروم ويتا اس كريستوس ابينا يرديت بزيهم شادي شايكا كنغبرو زغبانا ابوتاتنا حواريات زم تمرت زي مستمهاروس اب حدا فصامي وصح نريهم سلازي انتاي نيرت فصاميتي نعنا غلو زي معراف زي مستمهارنا كم تقول غزي نريو كابز معراف زي انتاي تمهارنا خنرينا قداماي انتايو ابز معراف زلو مستيره سلاسيه اندهرينا اب قصري 14 انتايبل نسو كاباي كوسدن كنغركم منيمو نعاي يخبرني بزعبا منفس قدوس كزارب كل غيتانا يس كريستوس نسو كاباي كوسدن كنغركم منيمو نعاي يخبرني مسبله اب قصري 15 اتنا يابو زبله كله ناتيو سلازيه كاباي وسيدو كنغركم يزبلكم سلازي اب قصر 14 بزعبا منفس قدوسن بزعبو المستزاربه اب قصر 15 خا بزعبا እግዚአብሔር አቦን بزعبا اون يزارب እግዚአብሔር ሉ እንታይብል እቲ ናይቦ ዘበለ ኩሉ ናተይ ስለዚህ ቅዱስ ቤተ ክርስቲያን ካ በባህሪ በስልጣን በፈቃድ በመለኮት ሓደ ኢላ ትምህረና ማለት ኣብ ቁጥር 16 አቦ ናብ አቦይ እኸይድ ኣለኹሞ ቁርብ ግዜ ኣይ ክትርእዩን ኢኹም ከም በሓድሽ ድማ ቁርብ ግዜ ክትርእዩን ኢኹም ናብ አቦ እኸይድ ኣለኹ እዚ ክብል ከሎ ትንሳኤውን ዕርገቱን ገልጽ ኣብ ቁጥሪ 28 ግን ናብ አቦ ምኻዱ ጥራይ ዘይኮነ መበቆሎ ካብ አቦ ምዃኑን ካብ አቦ ወፂኤ ናብ ዓለም መጻእኩ ስለዚህ ነቶም ጥንቱ ለክርስቶስ ማርያም ካብ ልደት ማርያም ዝጅምር ዝብሉ ዝተላዕሉ ቅዱስ ቤተ ክርስቲያን በዝርእስቲ እዚ ካብ አቦ ወፂኤ ናብ ዓለም መጻእኩ ስለዚህ እቲ ጥንታው መለኮቱ ወልደ አብ መለኮቱ ወልደ ማርያም በተስእቱ ክልተ ልደት በተዋህዶ ኸበረ ወልደ አብ መለኮቱ ወልደ ማርያም በተስቤቱ ክልተ ልደት በተዋህዶ ኸበረ ዝብል ካብ አቦ ወፂኤ ናብ ዓለም መጻእኹ ንዓለም ሓዲገ ድማ ናብ አቦ ኸይዳለሁ ስለዚህ ምንጩ ካብ አብ እግዚአብሔር አቦ ምዃኑ ናብ ዓለም ንድሕነትና ከም ዝመፀ ንዓለም አድሒኑ ንሰማያት ከም ዝዓርካ እዚ ተስፋ እዚ ሂብዎም ስለዚህ ኣብዚ ምዕራፍ እዚ ብዛዕባ ብንጹር ዝተቐመጡ ምስጢረ ስላሴ ካብቲ ብዙሕ ብሂደት እዚኦም ኣለዉ ማለት ኣብቲ ካልኣይ ኣብዚ ምዕራፍ እዚ ዘለዉ ምኽርታት እዩ እቲ ቀዳማይ ኣብ ቁፅሪ 1 ምእንቲ ከይትዕንቀፉ ኢለ እዚ ዝነግረኩም ዘለኹ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከይኮነ ኣቐዲሙ ኩሉ ነገር ስለ ዝፈልጥ ኣቐዲሙ ይነግሮም ነይሩ ቀንዲ ምክንያት ኣቐዲሙ ዝነግረሎም ነበረ ከዓ ክኸውን ከሎ ከይዕንቀፉ ሃንደበት ከየጋጥሞም ከይተዳለዉ ከይፀንሑ ምእንቲ ነቲ ኩሉ ዝመፅእ ኣቐዲሙ ይመኽሮም ነበረ ይምዕዶም ነበረ እዚ ዕላማ ከዓ እንታይ ኢሉ ምእንቲ ከይትዕንቀፉ ንሓደ ነገር ኣቐዲምካ እንተዳ ፈሊጥካዮ ክመፅእ ምዃኑ እንተፈሊጥካዮ ምስ ፈለጥካዮ ከዓ ከምቲ ክኸውን ዘለዎ ምድላዋት ጌርካ እንተዳ ፀኒሕካዮ ትስዕሮ እምበር ኣይስዕረካን እዩ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ከይትዕንቀፉ ኢለ እዚ ነገርክኹም ስለዚ እንታይ እዩ ክነግሮም ኣብቲ ፀበባታት ዝብል ክንሪኦ ኢና
ኣብ ቁፅሪ 6 እዚ ስለ ዝነገርኩኹም ግና ልብኹም ብጓሂ መለአ ክኸይድ ክፍለየ ክብሎም ከሎ እንታይ ይኾኑ ነይሮም ልቦም ብጓሂ ይመልእ ነይሩ ግናኸ እንተኸድኩ ከምዚ ሕሸኩም ሓቂ ነግረኩም ኣለኹ ኣነ እንተዘይከድኩስ እቲ መፀናንዕ ባኹም ኣይመፅን እሞ እንተኸድኩ ግና ንዕኡ ክሰደልኩም እየ ስለዚ ክኸይድ እየ ክብሎም ከሎ ክትንስኤ ክዓርግ እየ ናብ ኣቦ ክብሎም ከሎ ዝያዳ ክሕገሱ ዝግብኦም ስለ ዝጓሃዩ ንእንቲ ከይጉህዩ ሓጎሶም ምዃኑ ንበረኸቶም ምዃኑ ንሂወቶም ምዃኑ ክፈልጡ ምእንቲ እንተኸድኩ ይሕሸኩም ሓቂ ነግረኩም ኣለኹ ኣነ እንደዘይከድኩስ እቲ መፀናንዕ ናባኹም ኣይመፅን እሞ እንተኸድኩ ግና ንዕኡ ክሰደልኩም እየ ኣብ ቁፅሪ 12 ዝነግረኩም ብዙሕ ካልእ ዘረባ ግና ኣሎኒ ግና ሕጂ ክትፀርዎ ኣይትኽእሉን ኢኹም ነፍሲ ወከፍ ከከም ዓቕሙ ነፍሲ ወከፍ ከከም ደረጃ ዕብየቱ ከከም ደረጃ ፍልጠቱ ዓቕምና ክንፈልጥ ከም ዘለና ዓቕሚ መጓሰናውን ክንፈልጥ ከም ዘለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ዓብይ ትምህርቲ ይምሂሩና ምክንያቱ ዓቕሞም ስለ ዝፈልጥ ሕጂ ዝነግረኩም ብዙሕ ነገር ንገር ጸጋ መንፈስ ቅዱስ ስለ ዘይተቐበሉ ካብ ብልየት ናብ ምሕዳስ ስለ ዘይተሰጋገሩ ኣብዚ እዋን እዚ ዋላ ተነገሮም ክሕዝዎ ከጽንዕዎ ክጸርዎ ስለ ዘይክእሉ ዝነግረኩም ብዙሕ ካልእ ዘረባ ግና ኣሎኒ ግናኸ ሕጂ ክትጸርዎ ኣይትኽእሉን ኢኹም ስለዚ ዓቕምና ዓቕሚ መጓሰና ዓቕሚ ስድራና ፈሊጥና ምስቲ ዓቕሚ ዝመጣጠን ኣብ ቃል እግዚአብሔር ኮነ ኣብ ካልእ ኩሉ ኣገልግሎታት ዓቕምና ክንፈልጥ እዚ ቃል ምኽሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይመኽረና ኣብ ቁፅሪ 24 ክሳዕ ሕጂ ሓንቲ እኳ ብስመይ ኣይለመንኩምን ሓጎስኩም ሙሉእ ምእንቲ ኸውን ለምኑ ክትረኽቡ ድማ ኢኹም ምክንያቱ ዘድልዮም ዘበለ ኩሉ ይገብረሎም ስለ ዝነበረ ምስኦም ስለ ዝነበረ ብዛዕባ ምልማን ወይ ዘድልዮም ነገር ምሕታት ኣይተላማመዱን ነይሮም ሽዑ ንዓኣቶም ሕጂ ንዓና ክምህረና ምእንቲ ግን እንታይ ኢልዎም ክሳብ ሕጂ ሓንቲ እኳ ብስመይ ኣይለመንኩምን ሓጎስኩም ሙሉእ ምእንቲ ኸውን ለምኑ ክትረኽቡ ድማ ኢኹም ኣቦ ብወዲ ምእንቲ ክኸብር ብስመይ ዝለመንኩሞ ዘበለ ብዝሓለፈ ግዜ ናርኢና ኢና ክሳዕ ሕጂ ሓንቲ እኳ ብስመይ ኣይለመንኩምን ስለዚ ኣብዚ ሓድሽ ትምህርቲ ክገብርዎ ዘለዎን ቅድሚ ሕጂ ገይሮሞ ዘይነበሩ ዘየስተውዓልዎ ነገር ይምህሮም ኣሎ ማለት እዩ ወይ ይምህረና ኣሎ ክሳዕ ሕጂ ሓንቲ እኳ ብስመይ ኣይለመንኩምን ሓጎስኩም ሙሉእ ምእንቲ ኸውን ለምኑ ክትረኽቡ ድማ ኢኹም ኣብዚ ምዕራፍ እዚ ዘለው ፀበባታት ኩሉ ግዜ ኣብ ክርስትና ህይወት ተስፋ ክንገር ከሎ ናብ ፀበባ ፀበባ ክንገር ከሎ ናብ ተስፋ ክልቲኦም እዮም ዘይፈላለዩ ነገር ማለት ካብቲ እዚ ምዕራፍ እዚ ዝነገሮም ፀበባታት እንታይ እዩ ካብ ቤት ጸሎቶም ከውፅኡኹም እዮም ኣረ ዝቐትለኩም ዘበለስ ንኣምላኽ ኣገልግሎት የቕርበሉ ከም ዘሎ ዝመስሎ ግዜ ክትመጽእ እያ እዩ ስለዚ እቲ ኣብዚ ምዕራፍ እዚ ኣብ ቁፅሪ 2 ተነጊሩ ዘሎ እቲ ዝኸበደ ነገር እዩ ምክንያቱ ንዓኣቶም ካብ ቤት ጸሎት ምጽኦም ንዓኣቶም ምቕታሎም ዘይኮነ ተዘኽብዶ እቲ ናይቶም ሕማቕ ዝገብሩ ዘይምርዳእ ማለት ንስልጣን ኢሎም ንገንዘብ ኢሎም ንኻልእ ጉዳያት ኢሎም ዝገብሩ እከይ ዝገብሩ ብዙሕ ኣለው ኣብዚ ተጠቂሱ ዘሎ ግን ነቦ መስዋእቲ ንኣምላኽ መስዋእቲ የቕርብሉ ከም ዘሎ ዝመስሎም ግዜ ክመጽ እዩ ኣብዚ ምኽንያት ምቕባል ፀበባ እዩ ኩሉ ሰብ ፀበባ መከራ ክረኽቦ ከሎ ብእምነተይ ምኽንያት ብሓቅነተይ ምኽንያት ጽቡቕ ስለ ዝገበርኩ ኣብ ጽቡቕ ከለኹ ኢልና ከነመኽኒ ንኽእል ኢና ግን እቲ ፀበባ መከራ ንቕበለሉ ዘሎ ምኽንያት ብንጹር ክንፈልጦ ይግባአና ኢሉ ኣብዚ ግን እንታይ ገሊፅዎ ኣሎ ቁፅሪ 3 ነቦን ንዓይን ስለ ዘይፈለጡ እዚ ክገብርኹም እዮም እቲ ፀገሞም እንታይ እዩ ንእግዚአብሔር ኣቦ ንእግዚአብሔር ወልድ ኣይፈለጥዎን ንዓይን ነቦይን ስለ ዘይፈለጡ እዚ ክገብርኹም እዮም ንክርስቶስ
ود ماريامي ود يوسفي لومو نእግዚአብሔር ከአ ደቀ አብርሃም ኢና እንዳበሉ በእምነት አብርሃም በስነ ምግባርና አብርሃም አይተማላለሱን ስለዚህ ነቦን ንዓይን ስለዘይፈለጡ እዚ ክገብርኹም እዮም ኣብዝር እስቲ ዝያዳ ክነስተውዕሎ ግን እቲ ምቕባል ፀበባና ናህና ጌጋ ናህና ጉድለት ዝግባአና ብዘይ ምግባርና ዘይግባአና ብምግባርና እንተኮይኑ ዝመጽእ ዘሎ ፀበባ ቀልጢፍና ከነዕርዮ ምክንያቱ ቃል እግዚአብሔር ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 እንታይ ኢሉሎ ቁጽሪ 10 ሓጢያት እናገበርኩም መውቃዓትን ተተዓገስኩም እንታይ ትምክሕቲ ኣለዎ ሰናይ እናገበርኩም መከራን ተተዓገስኩም ግና እዚ ቅድመ ኣምላኽ ቀቡል እዩ ስለዚ እቲ ዝመጻና መከራ ብሰንኪ ኣተሓሓዛና ብሰንኪ ድኻምና ብሰንኪ ጉድለት ምስራሕና ዘይግባአና ብምግባርና እንድሕር ኮይኑ ዝመጽእ መከራ ኣብ ቅድመ ኣምላኽን ኣብ ቅድመ ሰብን መከራ እዩ ብነፍስን ብስጋን ከዓ ፍዳ ዘስዕብ እዩ ስለዚ እቲ ምኽንያት ምቕባል ፀበባና ወይ መከራና ብንጹር ንቃል እግዚአብሔር ምእንቲ ዘለኣለማዊ ህይወት ምዃኑ ብንጹር ከነረጋግጽ ከም ዘለና እዩ ዝምዕራፍ ዝምህረና እዩ ኣስዒቡ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 4 ቁጽሪ 4 ምእንቲ ስም ክርስቶስ እንተ ጸረፍኹም እቲ ናይ ክብርን ንኣምላኽን መንፈስ ኣባኻትኩም ይሓድር እሞ ብፁዓን ኢኹም ሓደ ካባኻትኩም ከም ቀታሊ ወይ ከም ሰራቂ ወይስ ከም ገባር እከይ ወይስ ኣብ ነገር ካልኦት ከምዚ ጽንበር ኮይኑ መከራ ኣይጽገብን ከም ክርስቲያን መከራ እንተጸገበ ግና ስለዚ ስም እዚ ንኣምላኽ የመስግኖ እምበር ኣይሕፈር ስለዚ እቲ መከራ ክመጽእ ከሎ ብኸመይት መከራ መጽእ እዩ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ገሊጽዎ ዘሎ ምኽንያት ምቕባል መከራ ኢሉ ዘሎ ደቂ እስራኤል ንእግዚአብሔር ብምርስዖም ሓጢያት ብምስርሖም ዘይግባእ ብምግባሮም ክገብርዎ ዘይግብኦም ክገብሩ ከለው ኣብ ስደትን ኣብ ኩናትን ኣብ ሞትን ኣብ መቕዘፍትን ኣብ ደርቅን ይወጽሑ ነይሮም ነዚ ግን ይርድኦም ኣይነበረን በጀካቶም ውሑዳት ከም በዓል ዳንኤል ነህምያ እዝራ ዝመሰሉ ኣነን ህዝበይን በዲልናካ ኢና እንዳበሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ተንበርኪኾም ብንብዓት ዝጽልዩ ዝምህለሉ ዝነበሩ እንደዘይኮይኑ እቶም ካልኦት እቲ ፀበባ ብምንታይ ምኽንያት ከም ዝመጾም እቲ መከራ ብምንታይ ምኽንያት ከም ዝመጾም ይፈልጡ ኣይነበሩን ስለዚ ሎሚ ዝመጻና መከራ ብናህና ጉድለት ማለት ክንገብሮ ዝግባአና ብዘይ ምግባርና ክንገብሮ ዘይግባአና ብምግባርና ፀበባ ንረክብ ከይንህሉ ብሽግር ንኣቱ ከይንህሉ ከነስተውዕል እዚ ናይ ሎሚ ምዕራፋት ይነግረና ማለት ቁጽሪ 32 እንሆ ኩላትኩም ነንበይንኹም ነናብ ስፍራኹም እትዝረውላ ንበይነይውን እትሓድጉላ ግዜ ትመጽእ ኣላ ድሮኳ መጺእ ኣላ ግናኸ ኣቦ ምሳይ እሞ በይነይሲ ኣይኮንኩን ክብሪ ምስጋና ነዝኽርስሙ ይኹን ብዛዕባት እቲ መዝመጽእ ናይ ዓርቢ ኩሉ ግዜ በይንኻ ደው ከም ትብል ዓርቢ ብዛዕባ ዓርቢ ናቱ ዘይኮነ ብዛዕባ እቲ ነፍሲ ወከፍቶም ብኡ ዝኣምኑ ዝሓልፍዎ ዓርቢ በይንኻ ደው ከም ትብል ነንበይንኹም ነናብ ስፍራኹም ትዝረውላ ንበይነይውን ተሓድጉላ ግዜ ትመጽእ እያ ሓደ ተስፋ ግን ኣለዎ ግናኸ ኣቦ ምሳይ እሞ በይነይሲ ኣይኮንኩን ኣብቲ በይንና ዝመስለና ኣብቲ ዝተጠለምና ዝመስለና ኣብቲ ዝተፈለና ዝመስለና ኣብ ህያው ቃሉ ክሳብ መወዳእታ ዓለም ኩሉ መዓልቲ ኣብ ፀጽባሕ ምሳኹም ኣለኹ ዝብል ተስፋ ኣቲልና ኣሎ ከም መደቡ ከምቲ እግዚአብሔር ዝደልዮ ኮይና እንተ ተጸቢናዮ ማለት ንስኻትኩም ክትበኺዩን ክትሓዝንን ኢኹም ዓለንግና ባህ ክብላ እዩ ንስኻትኩም ክትጉሂ ኢኹም ግናኸ ትጓሂኹም ናብ ሓጎስ ክልወጥ እዩ ናብ ሓጎስ ከም ዝልወጥ ብሓቂ ይብለኩም ኣብ ቁጽሪ 10 ኣለኹ ንስኻትኩም ክትበኺዩን ክትሓዝንን ኢኹም ዓለንግና ባህ ክብላ እዩ መብዛሕቲ ግዜ እቶም ደቂ ዓለም
بعلماو حاجوس كحجوس خلو توم دك أملاح جن بسمايا وحاجوس يوم زحجوسي توم دك إجزابير كم حاجوس علم كحجوسون دحر جميرهم جن أزيو كبيت تفاعتي زمتسيل هناتو أبوريزة فترة معرف شديشن دحرينايو دك أملاح مس دك سبات كتصانا برو مس جمرو يو أبسا بزيحو مخنيات نماي هي نماي ماي تفاعت نمزنام مخنيات زخونين سلازي نسخاتكم كتبوخين كتحازننيهم علم جنا بحق بلاي أب علم كمزيو أبخاتكم جن كوما يكونن أب علم إتهم عبيتهم يوم أسجزوا ما أبخاتكم جن تعبك هون زدلن إيش تيغونيلو أملاهاوي وكريستياناوي قدس زخونة سرعات يسرع لنا سلازي نسخاتكم كتبوخين كتحازننيهم علم جنا بحق بلاي نسخاتكم كتجهيهم جناخة تجهيهم ناب حجوس كم زلوت بحق إتناي سجا جهي نامناي نفسي حجوس إتناي مدر جهي نامناي سماي حجوس كم زلوت بهياو قالوا نجيرنا أبزي إتيس أبان تتسفان بحن سبب حد تقصد جليس الليل سلازي أبزي قويتانا يسكريستوس كل جزء مجلسك هب كله مثالك هب كله بزرد دعنا أبزبنات كله نقولو أنبابي بزردو نديتات كمهر كله بزعبا حاروچن ماي بحقون ني حارستوت كمهر كله بزعبا زرئن زرائن ننقادو كمهر كله بزعبا ورقن مكليتن نممهران حقي كمهر كله بزعبا حقن تأزازاتن صحفاتن داقبرة يمهر أبزغا حدا أبنتاو مجلس يامسي مالت سبيتي يختولد كله جزء أصل زبادة صحته جوهي والعامس ولدت جنا سب أب علم سلز تولده تحقشان تسعره أي تذكرون يعني سلزي تنسحر سي دخام اللو سعره اللو أنزال اللو جن زاهر مسكن هي أملاخ زخانة ولود ترخبا سلا تقبل اللجن نتق أنزا كم أنزا أي تريوني سلزي لك كمتي سبيتك تحرس كلها تقنزو لكعكم وخاصاتكم من انت صدق تقنزويهم جن نحس يرجزي إلو أتي بمثالية بزردنا أبهوتنا بزفصام غيرو أرديو النايل وزر عسران قلتن مباركة نسخاتكمون لومي قواهي يالكم جناخة كم بحدش كريوكم لبخون كحقوسيو حقوسكم دما كباهم زوسدو يلبون زابير مسجن أبز حلفة إذا أنا زهبكم سلام كمتي علمته بسلام أيكونن نبار سلامي له تسفاهي بالنانيرو أبزغا نسخاتكم لومي قواهي لكم قناخ خم بحدش كريئكم لبخون كحقوسيو حقوسكم دما كاباهم زوسدو يلبون نزا حقوس زغايو كل جزء بقويتات حقوس كونتات زي لوتو مسقابن متماين مركابن مسعنن مداقن متنسعن مهلاون زي لوتو نبار حقوس كل جزء بقويتات حقوس وندابله أبو حواريات زمهرو كابز منش زمسياميم حقوسكم دما نحقوسكم دما كاباهم زواسدو أبوتاتنا حواريات أبجزء مكراي حقوسو أبجزء بيت مأسرتي حقوسو ناتا غرفو خلوي حقوسو ناتا ساقي خلوي زمرو نزا حقوس زي بجبري مهيرومنا يومي سلازي كابتي تسفاتات سبباتاتن تسفاتاتن نايز معراف زي حاقوسكم كاباهم زوسدو يلبون أبز معراف زخاب زلو تسفاتات كمتي أقدمة زغلزكو حاب حدا تقصي تسفان سببان تسفان بحان سابتا تقيشو مالو كن ريا ونساني حنا أب قصري شو انت نسو مسمت أخاء نعلم بزعبا حاتياتن بزعبا صدقن بزعبا فردن كرتعائي ازي بزحاتتا غيروم للو ابز حالفه غزي خن فقاد እግዚአብሔር رئيخمو سلازخونكم نسو مسمصخا اتنصبيو مدحاني تنصبيو تبجاوي መንግስትኻት ህምጻ እንዳበልና ሁሉ ጊዜ አብና ሃይማኖት ጸሎት ንዝምረሉ ዘለና ንሱ መስመጸና ዓለም ብዛዕባ ኃጢያትን ብዛዕባ ጽድቅን ብዛዕባ ፍርድን ከረትዓ እዩ ኣብቲ ንባቡን ከይተረፈ ብዛዕባ ኃጢያት ብዛዕባ ጽድቂ ብዛዕባ ፍርዲ ኢሉ
ገሊጽ ወስለ ዘሎ ነቲ ንባብ ደጊምና ክንሪኦ ጽቡቕ ነገር እዩ ቁጥሪ 13 እቲ መንፈስ ሓቂ ምስ መጸ ግና ንሱ ዝሰምዖ ዘበለ ይዛረብ እምበር ካብ ርእሱ ኣይዛረብን እሞ ንሱ ነቲ ዝመጽእ ከፍልጠኩም ናብ ኩሉ ሓቂ እውን ክመርሓኩም እዩ መንፈስ ሓቂ ምስ መጸ እቲ ኣብ ባለ መንፈስ ቅዱስ ክቕበልዎ ዘለዎ ጸጋ መንፈስ ቅዱስ እዩ ንሱ ዝሰምዖ ዘበለ ይዛረብ እምበር ንዓና ዓብ ትምህርቲ ንዛረቦ ዘበለ ኩሉ ካብ ቃል እግዚአብሔር ኩሉ ካብ ሓቂ ዝመጸ ክኸውን ከም ዘለዎ ንሱ ዝሰምዖ ዘበለ ይዛረብ እምበር ካብ ርእሱ ኣይዛረብን እዩ እሞ ንሱ ነቲ ዝመጽእ ከፍልጠኩም ናብ ኩሉ ሓቂ እውን ክመርሓኩም እዩ ስለዚ እንተኸድኩ ይሕሸኩም ኣነ ብምኻደይ ኣይትጓሃይ ኢልዎም ዝነበረ ነቲ ዝመጽእ ከፍልጠኩም እዩ ናብ ኩሉ ሓቂ እውን ክመርሓኩም እዩ ቁጽሪ 23 በታ መዓልቲ እቲኣ ሓንቲ እኳይ ክትሓትኑን ኢኹም ነቦ ብስመይ ዝለመንኩሞ ዘበለ ኩሉ ከም ዝህበኩም ብሓቂ እብለኩም ኣለኹ ክሳብ ሕጂ ብስመይ ኣይለመንኩምን ሕጂ ግና ብስመይ ለምኑ ኢሉ መምርሒ ሂብዎም ነይሩ ኣብዚ ከዓ በታ መዓልቲ እቲኣ ሓንቲ እኳይ ክትሓትኑን ኢኹም ነቦ ብስመይ ዝለመንኩሞ ዘበለ ኩሉ ከም ዝህበኩም ብሓቂ እብለኩም ኣለኹ ኢሉ ኣብ ቁጽሪ 33 ኣባይ ሰላም ምእንቲ ክትረኽቡ እዚ ነገርክኹም ኣብ ዓለም ጸበባ ኣለኩም ግናኸ ኣጀኹም ኣነ ንዓለም ስዒረያ ኢሉ መለሰሎም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ካብቶም ዝስዕሩ ብጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ካብቶም ዝስዕሩ ኣዚና ንበልጽ ኢና ኢሉ ምስዓር ጥራይ ዘይኮነ ብልጫውን ከም ዘለዎ ይገልጽ ኣባይ ሰላም ምእንቲ ክትረኽቡ እዚ ነገርክኹም ኣብ ዓለም ጸበባ ኣለኩም ኣብ ዓለም ሽግር ሃሊና ብስጋ ናብራ ሽግር ሃሊና ምስ ኣምላኽ ፍጹም ሰላም ተደኣ ሃሊና እዚ ተስፋ እዚ ኣጀኹም ኣነ ንዓለም ስዒረያ እሞ ንስኻትኩም ከዓ ክትስዕሩ ኢኹም ርድኢት ደቀ መዛሙርቱ እዩ ቁጥሪ 29 እቶም ደቀ መዛሙርቱ ከዓ እንሆ ሕጂ ብጉህድ ትዛረባ ኣለኻ ሓንቲ እኳ ብሕቡእ ኣይተዛረብካን ይሓትዎ ነይሮም ቁሩብ ግዜ ምሳኻትኩም የለኹን ድሓር ግን ናባኹም ክምለስ እየ ቁሩብ ግዜ ምሳኹም ድሕሪ ግን የለኹን ድሕሪ ከዓ ክመጽእ ዝብለና ዘሎስ እንታይ ማለት ኢሎም የስተንትኑ ነይሮም ጎይታ ከዓ ይገልጸሎም ነይሩ እዚ ምዕራፍ እዚ ምስ ተምሃሩ ግን እንታይ ይብሎም ኣለው ኣብ ቁጽሪ 29 እቶም ደቀ መዛሙርቱ ከዓ እኑ ሕጂ ብጉህድ ትዛረባ ኣለኻ ሓንቲ እኳ ብሕቡእ ኣይተዛረብካን ኣብ ቁጽሪ 30 ኩሉ ከም ትፈልጥ ሓደ እኳ ክሓተካ እውን ከም ዘየድልየካ ሕጂ ፈለጥና ስለዚ ካብ ኣምላኽ ምውፃእካ ንኣምን ኣሎና በልዎ ስለዚ ኣብዚ ምዕራፍ 16 ነቲ ኩሉ ትምህርቲ ነቲ ኩሉ መግለጺ ነቲ ኩሉ ጸበባ ነቲ ኩሉ ተስፋ ዘርዚሩ ምስ ነገሮም እንታይ ኢሎም ካብ ኣምላኽ ምውፃእካ ንኣምን ኣሎና ስለዚ ንነፍሲ ወከፍ ምዕራፍ ምስ ወዳእናዮ ካብቲ ምዕራፍ እንታይ ተማሂርና ኣብቲ ምዕራፍ እንታይ ፈሊጥና ኣብቲ ምዕራፍ ክንገብሮ ዘይመስለና እንታይ ክንገብር ክኢልና ኢልና ንሓቶ ነዚ ምኽንያት እዩ ስለዚ ኣብዚ ምዕራፍ እዚ ምስ ተማሃሩ ኩሉኹም ትፈልጥ ሓደ እኳ ክሓተካ ከም ዘየድልየካ ሕጂ ፈለጥና ስለዚ ካብ ኣምላኽ ምውፃእካ ንኣምን ኣሎና በልዎ እዩ መወዳእታን ሻድሻይን ክንገብሮ ዝግባአና እዩ ኣቦታትና ሐዋርያት ኣበናይ ደረጃ እምነት ከም ዝበጽሑ ብሕብረት ርኢና ንሕና ክንገብሮ ዝግባአናኸ እንታይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጸኒልኩም ስለ ሰማዓኹምኒ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዓኹም ስለዚ ናብ ጉባኤ ክንሰጋገርና ቅድሚ ናብ ጉባኤ ምስግጋርና ከምቲ ልሙድ መዝሙር ካብ ጉባኤ ክንቅበል ኢና ብድሕሪኡ ናብ ጉባኤ ክንሰጋገር ከለና ከምቲ ኩሉ ግዜ እንብሎ ናይ ትማሊ ጌጋ ናይ ሎምን ናይ ትማልን ጌጋ ከይንደግሞ ምእንቲ ካባኹም መእረምታ ክንደሊ ኢና ከምኡውን ነዚ ጉባኤ ይጠቅም እዩ እትብልዎ ነገር ኣብዚ ጉባኤ ኣብዚ ምዕራፍ እዚ ወይ ናብቲ ዝሓለፈ ዘለና ሕቶ ርኢቶ ናብ ጉባኤ ክንሓልፍ ኢና ቅድሚ ናብ ጉባኤ ምሕላፍና ግን ማማ ኤልሳ ኢድካ ሓፍ ኣቢል ከለኺ
وبيله كي قدماني ندي قلتي فقيرة حكي دقوات كم يوعدكم كلهم እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ተመስገን ይሁን ቃለ ሕይወት ይስማዕልና ሲጦር ከመይሉ ኾነለይ ኢየሱስ ከፍቅረኒ ንዓይድኹም ሕሱር ፈትዩ ከቕርበኒ ዝረአን ዘይረአን ኩሉ ዝፈጠረ ከመይሉ ኾነለይ ክብለኒ ጓለይ ተሓጒሴ ተመስገን ተመስገን አምላኸይ ተዓዊቴ ተመስገን ተመስገን አምላኸይ ከመይሉ ኾነለይ በአምላኽ ክናበይ ብስጋ ብነፍሲ ኩሉ እናበይ ካብ ፀላኢ ነፍሰይ ዓወተይ ዝፈቱ ዓወት እናሃበይ ናብ ሰማይ ዘእቱ ተሓጒሴ ተመስገን ተመስገን አምላኸይ ተዓዊቴ ተመስገን ተመስገን አምላኸይ ከመይሉ ኾነለይ ኣብ ዙርያ ትዝፋን ምስ ኩሎም ኣሕዋተይ ብሓጎስ ምምስጋን ኢየሱስ ዘህለዎ ነቲ ጥዑም ዓዲ ከመይሉ ኾነለይ ክኸውን ወራሲት ተሓጒሴ ተመስገን ተመስገን አምላኸይ ተዓዊቴ ተመስገን ተመስገን አምላኸይ ኣነለይ ፀኒልኩም ሰማዕኩኒ ኣነለይ ክዝምር ዘፍቀድኩም ለይ ኩለኩም ኣሕዋት ቴንክ ዩ ቃለ ሕይወት ይስማዓልና ማማል ሰቤት ከመይሉ ኾነለይ ኢየሱስ ከፍቅረኒ ቃለ ሕይወት ይስማዓልና ብዛዕባ እቲ ኣብ መስቀል ዝወዓለልና ብፍቅሩ ዝተበጀወና ዘስተንትን መዝሙር እዩ ከመይሉ ኾነለይ በአምላኽ ክናበ ከመይሉ ኾነለይ ኣብ ዙርያቱ ዝፋን ምስ ኩሎም ኣሕዋተይ ብሓጎስ ምዝማር ከመይኑ ኾነለይ ወረኽኸውን ወራሲ ካብቲ ናይዚ መዝሙር እዚ ኣስተንትነ እዩ ስለዚ ከምቲ ኩሉ ግዜ መዝሙር ምንጭ ናይዚ መዝሙር እዚ ካበይ እዩ ኢልና ናብ ቃል እግዚኣብሔር ንኣቱ ኣብ መወዳእታ ከዓ እዚ መዝሙር እዚ ንዓይ እንታይ እዩ እዚ መዝሙር እዚ ንዓይ እንታይ እዩ ኢና ክንርኢ መጀመርያ ካብቲ ኩሉ ክንሰምዖ ዝፀናሕና ከመይሉ ኾነለይ ኢየሱስ ከፍቅረኒ እታ ቀዳመይቲ ንዓና ንሓጥኣን ምፍቃሩ ብዛዕባ ፍቅሪ ኣምላኽ ብኣምላኽ ክናበ በአምላኽ ሲ ከም ብሌን ዓይኒ ሓለዎም ይብል በአምላኽ ክናበ ኣብ ዙርያቱ ዙፋን ካብ ዝብሉ ተንቀንዲ ከመይሉ ኾነለይ ትብላ ርእስቲ ኣሞስኪ ጥቕሲ ነዚ መዝሙርና ዘሰኒ ጥቕሲ ካብ ጉባኤ ምንጭ ናይዚ መዝሙርና ካበዩ ካብ ቃል እግዚኣብሔር እዩ ስለዚ እስኪ ካብ ብቃል እግዚኣብሔር መሰረት ንርአዮ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ፍቅዲ 43 ሉቃስ ምዕራፍ 1 ፍቅዲ 43 እንታይ ትብል ዕልልታ ኣደጎታይ ናባይ ክትመፂ ዝኸካበይ ኮነለይ ቃል ሕይወት የስማዓልና ቃል ሕይወት የስማዓልና ብጣዕሚ ጽቡቕ መበገስ ናይታ ርእስቲ ከመይሉ ኾነለይ ኣደጎይታይ ናባይ ክትመፅስ እዚ ከመይሉ ኾነለይ እንሆ ድምፂ ሰላምታኺ ምስ ሰምዐ እቲ ህፃን ኣብ ከርሰይ ብሓጎስ ተሰራሰረ ኣደጎይታይ ናባይ ክትመፅስ ካብ ናዝሬት ንዝባን ይሁዳ ኣዝዩ ነዊሕ ጉዕዞ እዩ ማለት ተጓዒዛ ምስ መፀት ኣዴና ኤልሳቤጥ ትተገብረላ ፀጋ ተረዲእዋ ካልኦት ሰባት ببزح مقدي أدينا قدس دنقل ماريام زعاتوتهم كنتات هالو كما دينا إلسابيت غيروغن اتي سقا زلاليو سباي نبرن سلازا دينا إلسابيت كما يلو خانالي عدقويتاي ناباي كتمسي كما يلو خانالي إلى الزمرتو بتعامي قال هوت يسمع لنا إللتا قال هوت يسمع لنا بتعامي سبق لوقاس 1:43 كما يلو خانالي عدقويتاي
سلازي كما يلخون اللي إلنا مزمارنا حدش حجز تماهز زي كونس قدسان أبوتات قدسان أديتات نبيات هواريات زمروا زمسجنوا زابير كجبر لهم كله زمسجنوا مسجانا إيو بتعامل سبوق هراي كالوت بمرجع خميم سيهم ساميل حاونا زابير مسجن حندم سيهم زابير مسجن كالوت اسمع لنا أبرومي حمش قابل له شو رومي حمش شمنته رومي حمش شمنته أم بباسكي ساميل باش تيجي أخي يكون سكي رومي تبغى الله هاي تجاجان رومي حمش شمنته جناخ نحنا جنا حتى أنا نكلنا كريستوس أبكن دانا مويتيمو أملاك تفقرونا أنا بزير على زابير مسجن عليه ودي يسمع لنا قصر عسرتها أو هلا ببا قصر عسرته صلاته خلنا مس أملاك بموت ودو تعارقنا كاب تعارقنا دا كندي بهيوتو أزينا زين دحن عليه ودي يسمع لنا صلاته خلنا مخنياتو كما يلخون اللي زي قبعني خنسو صلاته خلنا بموت ودو تعارقنا سلازي نأملاح ورستو نخرستوس كا موارستو إنايليز قالسو قال هو يسمع لنا سلازي يسوس كفكرنا خميلو صلاته خلنا حتى أن خلنا زي قبعنا خنسنا نحنا خنسقالوز قبعنا نحنا خنقرفوز قبعنا نحنا خنقصعوز قبعنا ناي كله زري ودع الدم صيرو أمسكال صيرو لنا سلازي كميلو خنا لي يسوس كفكرني قال هو يسمع لنا راي كالوت الهوت يسمع لنا حونا ساميل أبونا هوتي خميم سيهم كلهم هراي هوت حبتنا مبدأ مالبات تبنات شورجن كفتنا بناي ماتيوس إسران كلتن سالسان شوعتن سالسان شومتن كلتي أنسي يسوس كأنس جابهر أملاكا بملوء لبخا بكل نفسخان بكل حسب كما فكره زيادة عبايك قدامي تنتزازي كم تنعم ذكر الناس نعوخ خنا فكرت عزيزنا خمس كنا እግዚአብሔር መስገን ስለዚህ ጎይታ ኣብ መስቀል ክሳብ ምብጃው ካብ ኣፍቀረና ንሕና ኸኣ ንእግዚአብሔር ኣምላኽና ነቲ ዘፍቀረና ነቲ ብመልክዑን ብምስሉን ዝተበጀወና ነቲ ብደሙ ዝዓደገና ብምሉእ ልብና ብኩሉ ሓይልና ብኩሉ ኣእምሮና ከነፍቅሮ ከም ዘለና ካብቲ መዝሙር ካብ ዝመዝሙር እዚ እንታይ ንምሃር ዝብል መልሲ ሓብትና ህይወት መሊሳትልና ኣላ ንሕና ኸኣ ነቲ ዘፍቀረና ነቲ ዝተበጀወና ጸላእቱ ኾለና ኣብ መስቀል ውዒሉ ብደሙ ዝተበጀወና ብምሉእ ልብና ብኩሉ ዓቕምና ብኩሉ ሕሊናና ከነፍቅሮ ከም ዘለና ካብዚ መዝሙር እዚ ንምሃር ቃል ህይወት የስማዓልና ህይወት ሓብትና ሕራይ ካልእ እግዚአብሔር መስገን ዋላ ነዛዘለና አንተ ደሁ ወስኻኔ ሕራይ ማማ ኤልሳ ኸረ እሞ ሓፍ ዝበለ ዳው ከይህልዋ ቀጽል ዳህን ቀጽል ኣብ ቅዳሴ ማርያም ሲ ንጎይታ ፍቅሪ ሰሓቦ ካብ መንበሩ ስሒቡ ናብ ምድሪ መጺኡ ናብ ውርደትን ናብ መስቀልን ሰሓቦ ትብል زلاس سجع خندي كم زفكرنا كابيناي كبرتنا بيناي وردتن حسرتن تجلس عبد الدهسي تعميل بحثن كيف كعلامو صحيح قرب صعبات تقولنا እግዚአብሔር መስገን ፍቅር ሰሃቦ ለወልደ ኃያል እመንበሩ ወአብጽሖ እስከ ለሞት ያትብል ፍቅር ሰሃቦ ለወልደ ኃያል እመንበሩ በጀካ ፍቅር ሰብ እንደዘይ ኮይኑ ዝኾነ ኃያል كوردو كأزوزو زيكل جن بفقر سب تساحبو فقر سحابو لولد هيال منبرو وابصهو اسكلموتي لهم اتي بمخنيات نسب مفقارو زتقبلو واغا زغلصيو بتعمي ابتنا يملخو غزينا قدس بيت كريستيان نتي امسكل تغبرو علت بملو تقداسي
نتا مسكال وعلات زتقبره دحنت مأخل غيري تاشمو ماما إلسابيت دقيمة قال هيوت يسمع لنا يبل سلازي እግዚአብሔር መስገን ከመይ ልኾነለይ ኢየሱስ ከፍቀረኒ ክንብል ኮለና ኩሉ ግዜ ዋላ በዛ ሰዓት እዚኣ ብዙሓት ሰባት ኣብዛ ሰዓት እዚኣ ኣብ ጭንቂ ኣብ ፀበባ ኣብ ሕማም ኣብ ሽግር ኣብ ፀልማት ክህልው ይኽእሉ እዮም ነዛ ግዜ እዚኣ ከምዚ ገርና ብቃሉ ከነሕልፋ ብቅዱስ ጉባኤ ከነሕልፋ ብሰማያዊ ቃል ከነሕልፋ ዝረዳእና እውን ነዚኣ እውን ከመይ ልኾነለይ ክንብል ይግባአና እሞ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ማማ ኤልሳቤጥ ከዓ ስለቲ ዝዘመርክልና መዝሙር ዝማሬ መላእክት የስማዓልና ስለዚ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 16 ዘለና ሕቶ ርኢቶ ተወሳኺ ሓሳባት ንሕና እቲ ግዜ እሞ ግዜና ንጠቐመሉ حراي كساب كاب غباء تدالو منالبات حدش زاتو انتلونا وانجيل يوحنس معراف 16 من تغيت عنقفو إلى زنقركهم كابيت صداتون كوصوهم يوم أرز قتلوكم زبلس نأملاخ أقلقلوت زقربولو زلو زماسلو جزيك مسئيو نبون نعين سلا زي فلاتو زخ قبرهم يوم جزيهم مسبسحت أنا خمس بالكهم من تذكروا جنا إذن جركهم مساحاتكم سلا زنبركيه كم جمر تاز زي نجركهم حجنا نابتزل آخر نخيد الله كابخاتكم كأحدكوا نبي خات خيديلو أي حتنن سلا زي نجركهم جنا لبهم قهي ملأ جنا خن تاخدكم خمس حشاكم حق نقرأكم الله أنا أنت ذكركس اتمس أنا عنابهم أيمسني مو أنا أنت خدكوا جنا نعخ سدلكم نسمس مسخاء نعلم بزعب حاتياتن بزعب صدقن بزعب فردن كرتعائي بزعب حاتيات بأي سلزي أمانو بزعب صدقي ناببو خيد اللهم دقي ما يكتريونن بزعب فردها جزاء زعلم زيا سلت تفردو زنقرأكم بزح كال زربا جنال لون جناخه حجي ختصروا أي تخلونيهم اتمنفس حقي مسمس أجنا نسوس سمع زبلو يزارب بر كابروسو يزاربني مو نسونا تزمت كفلتكم ناب كل حقون كمر حقكمي نسو خبايك وسدن كنقرأكم مني مو نعي يخبرني يو اتنا يبو زبلو خلو ناتيو سلازيه كاباي وسيدو كنقرأكم يزبالكم نابا بوي خيد اللهم قرب جزية أكثرينيهم كم بحدش لما قرب جزية أكثرينيهم شعو خابتم دك مزامر تحيالو زين نابا بوي خيد ما قرب جزية أكثرينيهم كم بحدش لما قرب جزية أكثرينيهم زبل النازلوس انتايو تباها هالو سلازي نزز الزارو زلو أيستو علنايون قرب جزية زبل زلوس تايكوني بالو يسوس كحتوا خمس دلائل فليت بالهم قرب جزية أي كترينيهم كم بحدش لما قرب جزية كترينيهم سلازبالكم دو نحرحكم تمرامر لهم نسخاتكم كتبغيهم كتحازننيهم علم جنا به قبلاي نسخاتكم كتبهيهم جنا خاتبهيهم
ناب حقوس كم زلوت بحق يبلكم الله سبيتي ختولد كلا جزيئة سلزبت صحت وجهي والعمس ولدت جنا سب أب علم سلزتولدت حقوسا نتزعرا أي تذكرونيا باركان السخاتكمون لومي قاهل لكم جناخه كم بحدش كريوكم لبخمون كحقوسيو حقوسكم دما كاباهم زواس ديالبون بتا معلتتي حنتكا اكتحتننيكم نبو بسمي زلمانكم وزبله كله خمس هبكم بحق يبلكم الله كساع هجي حنتكا بسمي لمنكم حقوسكم ملؤ من تخون لمنو كترخبوا دمايهم اذ بمثلا نغركهم بزعبه ابو نعخاتكم بجهد زنغر اللامبر بمثلا زي زاربلا غزيخ تمصيا بتا معلتتي بسمي قتلمنيهم نسخاتكم انا خاب املاح كم زوصاكو سلازا امنكمن زفقركمن ابو بعلو يفقركم علمو نبوم انتهم انا خمزلمنو ايبلكمني كبابو وصي ناب عالم مساخو نعالم حديقه دما نابابو خيدالو اتوم دقه مزامرت خا انه حجي بجهد تزاربالوها حنتكا بحبو اي تزاربكان كل خم تفلتن حدوكا حتى كون كم زيد لي كان حجي فلتنا سلازي كاب املاح موصا كون نأمنالو نابلو يوسس كا حجي دا امينكم انه كلاتكم نن بينهم نن بسفراهم تزرولا نبينين متحد قلا غزيت مسا الله دروكا مسيا غناخه ابوي مسايمو بينيس ايكونكن اباي سلام انت ترخبو اذ نغركم اب عالم صببالكم غناخجهم انا عالم سعريا ايلو ملسلم بولد زعمن نايزل عالم هيوت قالالاتو بلغيتا ندق مزامرتو امين راي ابز حالته غزينا كم زغرنا بيبنايا تترغاميون رينايو تم زنبركم انا اي نبركم كم فؤاد እግዚአብሔር اب تقدماي غزي خا انتاينا غيرنا كفافيلنا رينا يز معراف زين انت عينت تحستلو زبل رينا مجمريا ابز معراف زلو مستيره سلاسي نا እግዚአብሔር حدنتن سلستنتن نا እግዚአብሔር ولد ፍጹም አምላክነትን ተሰጋውነትን بدحريو ابز معراف زلو مخري ابز معراف زلو صببا ابز معراف زلو تسفا اتصببا بخمي كم زمصون كنستوعل كم زلنا بقولتنا انت مسيو قلطيفنا خنسحالو خنرملو اب حق خلنا انت مسيخا ابو خنصنع كم زلنا بدحريو ابوتاتنا حواريات زبصح ورديت نحناخ انتاي نمهار كابز معراف زي زين انا خن فقاد እግዚአብሔር راي ناي غبايه تغزينا بفلاي اتوم زي تساتفنا زلنا بحتو بريتو كمون تزتردانايو انا خابزا معراف زيا تردي كابزا معراف زيا فليته كابزا معراف زيا رخيبه نبلو بزح كهلونا سلازخيل بفلاي كاتوم قدم حجي زي تساتفنا انت تساتفنا صبغ نغري ما صب الحد يلا دو انا قبل اشتي الراي ماما السابي ربشا كنت اخي هلو حوات انا دحان رئيل دخلنا نقو حافن تبيلو يدسب تبيلو سي انا ون قدمي اخ هبام كم زخون كنتم زي تساتفو قال اتلخو سلا زي راخو يمبر انا سي ابز معراف زنتاي تماهره مسلكم እግዚአብሔር ጌታ ኢየሱስ ክርስቶስ نزوم دق مزامرتوس كميغيرو غروم زغورو نيرو كميغيرو ازمارام نيرو كميغيرو تريند غورو نيرو gradual قسنا بلا بقرب بدرجو مخنياتو زوم ساعات زيوم كجمهور خلو مس غويتا خودو ناي منغستي ناي اسرائيل كوموني قالهم مينسترات كونو قالهم جنرال كونو قالهم قال كونو دبل اتحساسبا زنورم كم مخانو ابروسيو
درجة تمرتهم وين تحتي كم زنورو أب تحتي قففت عسى قال زنورو خمس زنورو حجي درجة ريو كم يجيرونا بعلي كم زوم صوم كم يجيرو تمقلات كم ذهبهم أنا أملاخي مو زن فلوت وقال زي كوني حيلي استمولو ومقوع بعض مولو زي كونس بعقلي بصمونا بقستام بصولوتن ما تقول بشجر نحالفو نخل فتينو نحابهم النار آيوم كم يجرو ترين كم زقبروم سي يجرمن أنا حاسبه خلوه عجز سلسلة سلاسي ساتون كعبي خلو كم إسرائيليين حدا أملاخ ناول يوم عبيهم هذا أملاخ بسلسلة أكلات كم زلوا نسو أبو بونيري أنا أبويم أبيالو أنا أقول له يبل مليسوها منفس قدس كاو بوز سرت سدلكم الله قبل قالوا إذا كل زي قرر كلهم كم زخ النتردس كسجيرو ترين قبرهم كسجيرو يمهرهم كسجيرو يردهم نزيق كمان حدش تمهرتهم تقولنا مدري عالم بحدا أملاخ بسلسلة سلاسي ناب لو كسب كون دعرو كوينومتي كنديش نقر كم زرخبهم كم زفلت وخامانسي نتي مستير سلاسي نخردو نسابات كميش نقر كم زرخبو فليتو خامانس عجوخم أنا خامان نزسي إيري أمو قصعر وايخم يبلو سازي اتي تسفى اتي فقري اتي تحتنا اتي لوحات اتي مهدا زيادة هدأت كما يجرو خمس مهارم أبز المصحف أبزي وانجليزي أبز معرف زي تعذيبه تيم تنعم زمت أم كرامان سنتهم قالوا شمت زمت سالهم معناته أملاهم شمت زوبهم كم زي أحواتنا أسلام انتهي يقولوا نحرق قتيل كان خريستيان سيخ تصدق يخاز عينته زي كم أو خمان أبرسي كافتو كريستيان كمان كله أبغى كم زرق تركبسي فلوتي ولا كفتهم حواتك كفتهم زعمان كم بعلي هو دام كم زلوا أتمنقهم كم يجرو كم زردهم على تي تبغى أملاخ قرمي ولني أمانقو زنتها موزبها reading between the lines كاتم بواخد لحس صمونا غير كاتر ياخد لحس كم يجرو يسرق أكاد كندي دس زبد أمها هرا نايقوي تامو بخمزي غير تماهيرهم فتصيمهم كأكافت منقدهم أيكم ما ساتوتون يوم مخنياتو فقرن تسفان امنتن حيزهم سلازو قعزو زلو ولازم انتا مزاول لتحقينات منقدنات مهيوات سلازا حزو أي فرحون وخنوش سلازي كمي جيروتي عينات أمهارو دسيل لني زي أخبر لي أني اللي يسمعهم مني على هو يسمع لنا أما إلسابيت أجابا بمهارة قوية إسكروسوس ندك أمزامرتو مالت كم يجرو كم زعب يوم قال يوم قففت بحري قففت عسان قال يوم تقبلت غرز قال يوم بستفعل عليه زموسو كم يجرو خمس مهارهم سلزي كابزن تاينا نمهار ندك أنا خم يجرنا رحات أملاك المهارهم كلنا زودي بروخ زاقوالي برخ تندابلنا نتابعنا كمون منفساوي عندك أنا بيت كريستيان كم يجرنا خنحزوم أجابا مهارو أجابا قسنتو أجابا مريحنتو كن كتل كم زلنا إنا كم زماما إلسابيت نجرتنا هراي هيوت حبتنا إتكحفا بالكلها أنا خاز قلت كستنتنا كده زدلي أبزاناي أبتا خاليتي كبت صلت كوتوخم يوم أرى قتلوكم زبلس نأملاخ قلقلت يقرب له خمزلو زي موسلو جيزي خدمت سيا جسي زي أب طعمي أبز أوان زسي أبتا زقلتكم لنا كمت زلوت سببات كمت سببات لكمنا كمت سببات ده حكي هو سببات رخبو نجر مالتي هو حجي أبزي أسي أب كلمة حجوين أب يوحنس تشعته عسران كلتن تماهرنا نيرنا زحلفة معرفات أبتع عسران كلتن أيهود نسو خرستوسيو يلو زمسكرة خبيت صولت سوقو حقيقهم نبورما اتم ولدو
ኣይሁድ ስለዝፈርሑ እዮም እዚ ዝበሉ ስለዚ እቶም ወለዱ ንሱ ብፅሒ እዩ ኢሎም ሓተትዎ በሉ ንሱ ብፅሑ ሕተትዎ ሕጂ ብዚኣ ንዓይ ክትምህረኒ ደልስ ብሕልፊ እዚ እዋን ዝብልናህና እቲ ፀበባ ማለት ከምዚ ዓይነት ሓሶት ነገር ክመፅእ ከሎሲ እቲ ሓቂ ክትዛረብ ኣለካ ክትፈርሕ ከምዘይብልካ ይምህረና እዚኣሲ ብጣዕሚ ንዓናስ ብሕልፊ ሕጂ ዘለናዮ ግዜ በቲ ሓቂ ኣብ ቤተክርስትያንና ኩን ኣብ ገለ ኩን እዚኦም ፖለቲካ ከምስታት እዩ ዝመፅእ ኩሉ ግዜ እዚኣ ኩሉ ግዜ ክስታ ክገብራ ዝደሊ ክንሰርሓላ ኣለና ዝብል እንተኣሽሙለኒ ኣምላኽ ከዓ ነግረና ኣሎ እሳቶም ፈሪሖም እዮም ይሁድ ውፁ ከይብሎም ይወፁ ብሓቂ ክትወፅእ ኣለካ እሞኒ እዚኣ ክስታ ገይራትኒ ብጉህዶ እዚኣ ነገረና ኣሎ ንሓቂስ ጠጠው ክንብል ከም ዘለና እሞ ንዓይ ከስትንትና ዘይለባን እግዚአብሔር መስገን ብጣዕሚ ፅቡቅ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ 10:28 እንታይ ኢሉ ኣሎ ነቶም ስጋ ዝቀትሉ ካብኡ ሓሊፎም ዝገብርዎም የብሎምን እሞ ኣይትፍርሕዎም እንታይ ደኣ ነቲ ስጋን ነፍስን ስጋን መንፈስን ኣብ ሲኦል ክቀትል ስልጣን ዘለዎ ንዕኡ ፍርሕዎ እዩ ስለዚ እቲ ፍርሓት ማለት ንሰብ ምፍራሕ ወይ መከራ ከይመፃከልካ ምፍራሕ መቕዘፍቲ ዘምፅእ ውልድነት ዘስእን እዩ ክንዛረብ ከለና መዓስ ንዛረብ ብኸመይ ኣገባብ ንዛረብ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣበየናይ ግዜ ይዛረብ ነይሩ ካሓትዎ ከለው ብኸመይ ይመልስ ነይሩ ናብ ጎንፂ ብዝመርሕ ናብ ህውከት ናብ ሕንፍሽፍሽ ብዝመርሕ ዘይኮነስ ብልኦም ዝኾነ ንሕሊንኦም ዝረትዕ ኣገባብ ዝጥቀመሉ ዝነበረ ሎሚ እውን ክንጥቀመሉ ከድልየና እዩ ምክንያቱ ብግብሪ ይምሂርና ማለት ነታ ኣብ ቁፅሪ 8 ዝረኣናዮ ብዝሙት ከሲሶም ዘምፅዋሲ ብሕፅር ዝበለ ከመዘራርባ ሰብ ተዝኸውን ነይሩ ንባዕልኹም ዘመውትስ ነዚኣ ዘሚኹም ክትኸስዋ ኢሉ ሽዑ ክምልሰሎም ዝኽእል ኣምላኽ ከምኡ ግን ኣይመለሰሎም ስለዚ እንታይ ገይሩ ኣብ መሬት ደኒኑ እንታይ ገብር ነይሩ ይፅሕፍ ነይሩ ሽዑ እንታይ ኢልዎም ካባኻትኩም ሓጢኣት ዘይብሉ ሰብ ኣቐዲሙ እምኒ ይደርብየላ እዩ እቲ ዝገብርዎ ግን ፈልጥ እቲ ዝገብርዎ ግን ፅሕፈሎም ኣሎ ስለዚ ክንፈርሕ ከም ዘየብልና እቲ ንምልሰሉ ብዛዕባ ሓቂ ንምስከረሉ ግን ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝጥቀመሉ ዝነበረ ልኦም ዝኾነ ትሑት ዝኾነ ጥበብ ዝመልኦ ዓቕሊ ዝመልኦ ክኸውን ኣለዎ እምበር ከምዚ ሕጂ ንሪኦ ንሰምዖን ናብ ዕግርግርን ናብ ህውከትን ዝመርሕ ኣገባብ ኣመላለሳ ክኸውን ከም ዘይግባእ እዩ ኣብ ነፍሲ ወከፍ ጉዕዞ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብርግፂኡ ኣብቲ መግናሕቲ ዝግብኦ ተግሳፅ ዝግብኦ ኩሎም ሃዋርያት ኩሎም ነቢያት እውን ይምልሱ ነይሮም እዮም ዮሃንስ እውን ልብኹም ዘይተገዝረ ተረርቲ ክሳድ ውሉዳት ማን ክብሎም ከሎ ዮሃንስ እስጢፋኖስ እውን ልብኹምን ኣዛንኩምን ዘይተገዝረ ተረርቲ ክሳድ ክብሎም ከሎ ስቂሉ ይኮነንኩም ኢሉ ንኩሉ ነቲ መግለፂ ዝሓለፍዎ እንዳዘኻኸረ ብሕሊንኦም ተረቲዖም ክንስሑ ዝግብኦም ምንሳሕ ምስ ኣበይ ግን እቲ ዝውሃብ ተግሳፅ ይሂቦም ነይሩ እቲ ኣወሃህባ ናይ ጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣመላለሳ ሓቂ ግን ናይ ብሓቂ ሎሚ ብትዕግስቲ ብህድኣት ክንጥቀመሉ ምክንያቱ ብህድኣትን ነታ ዝሓትኹም ሕቶ ንምምላስ ኩሉ ግዜ ድልዋት ኮኑ ምስ በለ እንተኾነ ግን ብዓቕልን ብህድኣትን ግበርዎ ኢልና ኣሎ ማለት ኣብ ብዙሕ ግዜ ክሓትዎ ከሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሕሊንኦም እናረትዐ እዩ ዝምልሰሎም ነይሩ እምበር ብጎንፂ ንኣብነት ሰንበት ስዒርካ ብሰንበት ፈዊስካ ኢሎም ክሓትዎ ከለው ኣይፈወስኩን ኣይበሎምን ክፍውስ ስልጣን ኣለኒ እንኳዓነይ ገበርኩ ኣይበሎምን ሓደ ሕቶ ሓቲትዎም ንስኻትኩም ብዕራይኩም ማልኩም ኣድክኹም ብሰንበት ኣብ ጉድጓድ ተወደቐ እንታይ ትገብርዎ ኢሉ ሓቲትዎም ዋ ማልና እንዲ ብዕራይና እንዲ ኣድግና እንዲ ነውፆ ኢሎም ሓደ ሕቶ ሓቲትዎም እሞ ሰብ ደይዓቢ ወይስ እንስሳ ምስ በሎም ሰብ ይዓቢ እንተዳ ኢሎም ከይርትዑ ምእንቲ ኣዝቆጡ እዩ ዝብል ስለዚ እንታይ ይብል ብሕሊና ረትዖም ነይሩ እዩ ሕጂ ኩሉ ግዜ ብፍላይ ኣብ ዘለና እዋን ከዓ ንሓቂ ክንምስክር ከለና በቲ ልኡም ዝኾነ መገዲ ብቓል እግዚኣብሔር
بتحتنا بسنة مقبار زرتع ملسي كخون يمرز كنملس جن علنا مالت سلقالات وجزاهير استمسجنا يخون قال هيوت يسمع لنا هيوت حبتنا اللي وتسمع لنا بنا ثانك يو بدنا ببريه غمة حراي كالوت أم عراف عسر شدشة انتاي تماهرنا أم عراف عسر شدشة انتاي فليدنا أم عراف عسر شدشة انتاي ربيحنا هناتو إذا جزيازي بغنتو زحلف جزيازي كونس أما جزء أو جبت أملاخ زمز قبلنا جزية مس أملاخ نحلفو زلنا جزية أتي نفلتو حنت قالكا أبزح ناي هوتنا قعزو عابي مساقاقري كونا ناي خالي هراي كالوت جزينا ننتقمل له قرب جزيا لنا ما أنا دخل لبنا هيوتي حراي هوت حبتنا حسيت زي لو فين تزيفين هتسمع حراي أنا حتى مخرطات يكون زي ما قلكم ما حتى مخرطات سيادة قصر شدشته إذا لازم نقولكم جن لبهم قاهي له حجي زي أنا عندي مهراتنا أب كان زخل كلاسي كن خين ربش بس تأموناتكم كون كم زلنا بأملاخسي بدن بأموناتكم كون كم زلنا نخين ربش إذا بتعم خستاجر لنا قليت لنا نخين ربش سي بتعمي زخنا نجرس كن ربش كم زي بلنا كنفرح كم زي بلنا كنسبت كم زي بلنا مهيراتنا موزي بتعمي تمهيريا بلا اللخ أرني بتي زنب بارز اللخ لو معك እግዚአብሔር መስገን ካባሃትኩም ክፍል ላይ ያخبلون ኮለሲ ምስመንዳ ክንተርፊና ምስመንዳ ኾውና በጀኮ ዝሪእዎ ነገር የብሎምን ኮሚሊ ስምዖም ኮሙ ጓሃይ ስምዖም ነይሩ ጎይታ ግን እንተኸድኩ ይሕሸኩም ሓደ ብጸጋ ብረድኤት ከም ዘይፍለየና ኣብታ ናይ መወዳእታ ወንጌል ማቴዎስ 28 ሲ ኣነ ኸኣ ክሳብ መወዳእታ ዓለም معالتي كل ساعة مساخم الله خويزي سلازي نت برديت بس أجا زي في الليلنا بزح جزية بتناي حلوة مزمور بتناي مديا مزمور سي حلاوينا يتخسن إنه تنعنا زحلو أيدكسن أيتخسن زابير أبي ماني إيداي سلالة زابير أبي ماني إيداي نابلنا نسأليو زابير كم زي في الليلنا انتخد بسجا أنت تتفليون منفس قدس زحاشة منفس قدس كم السدلهم شعو كابليات كم زحدسو ترى سواز نبرو في الصمات كم زخانو فرحات زنبرو تبعات كم زخانو حدا قانقوا زفلت زنبرو ني عالم ملوك قانقوا خمس قلصلهم نابزس اغازي كم زسغاغرو سلازفلتايو انت خدكم اتنعاتهم زحايس نبرغن نعاتهم جن غوهي كويني يسمعهم حدا غزيني شتي عنقفات كغاطمنا هلو سلازي ردانا እግዚአብሔር ስለምታይ ተعنقفات አምጪዎ نعانا انت سوقيمنا خاو حدا غازلو نعانا زي تكمتلي دو يبلنامو سلمنتا እግዚአብሔር دو ابيلنا خابزي قالك نربح علامه سلازلو إلنا نردو منتي يونساتهم ግን ስለዚህ ተخدኩ ይሕሸኩም እዚ ስለዝበልኩም ልብኹም ጓሂ መለአ ልብን ኮላሊትን ስለዝምርመርን በራይ ተዛረቦን እኮ ግን ኣብ ልቦም ዘሎ ነገር ፈሊጡ ይነግሮም ነበረ ስለዚህ ተخدኩ ይሕሸኩም حق أنا أنت زي كركست مسأنا أباكم أي مسنيمو أنت خدكوا جنا نعو خسدلكم بتاع مسلازي كنربش كم زي بلنا خم جوهي خم زي بلنا زابير كل جزء بس أجاب رديات سلا تقدس ميل
ስለ ጽድቅና ስለ ግብርና ዘይኮነስ ስለ ቅዱስ ስሙይሉ ከም ዘይፈለየና ዝሃበና ተስፋ ሒዝና ኩሉ ግዜ እግዚአብሔር ምሳና ኣሎ ኩሉ ግዜ እግዚአብሔር ኣብ ሓቂ ኣሎ ኢልና ክንተብዕን ክንጸንዕን ዓብ ትምህርቲ ክንጸንዕ ከም ዘለና ክንተብዕ ከም ዘለና እግዚአብሔር ከም ዘይፈለየና ብኩሉ ጉዕዘና ከዓ ክንኣምን ከም ዘለና ካብዚ ቁጽሪ 6 ተማሂርና ብዛዕሚ ቃል ህይወት የስማዓልና ህይወት ሓብትና አሜን ቃል ህይወት የስማዓልና በነ ሕራይ ካልኦት ዘይተሳተፍና ዘለና ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ተማሂርና እንታይ ፈሊጥና እንታይ ተረዲእና ኣብ በመርጌታ ሓንቲ ሕተላ ድመፀት ቴክስት ሕራይ በመምህር ኢየሱስ ክርስቶስ ነቶም ደቂ መዛሙርቱ ትጸሎት ምሂርዎም ሕጅፍቲ ጸሎት ብኡ እንተ ደኣ ለሚኖም ወይ ከዓ ብኡ እንተ ደኣ ለሚናስ ኩሉ ዝለመናየስ ይወሃበና እዩ ምክንያቱ ሓደ ሓደ ግዜ ዘይከውን ነገር ክንሓትት ንኽእል ኢና እያ ትብል እግዚአብሔር መስገን ንኩሉ ዲ ዝወሃበና ኣብ ቃል እግዚአብሔር እንታይ ኢሉ ዘሎ ከም ፈቃዱ ጌርና እንተለመናዮ ዮሐንስ ከም ፈቃዱ ጌርና እንተለመናዮ ይሰምዓና እዩ እትብኡ ዘለና ትብዓት ከዓ እዚ እዩ ስለዚ እቲ ከም ፈቃዱ ኣብ ናይ ሶሉስ አገልግሎትና ብዛዕባ ጸሎት ይነይሩ ኣብቲ ንኡሳና ርእስቲ ከዓ እንታይ ዝብል ነይሩና ዘይቅቡል ጸሎት ዝብል ማለት ስለዚ ካብቲ ዘይቅቡል ጸሎት ኢልና ዝረኣናዮ ማለት ኣብቲ መወከሲ ኣብ ካልኣይ ሕታም ኢና ዘለና ፍቅሪ ርኢና ብድሕሪኡ ጸሎት ርኢና ኣብ ዝሓለፈ ግዜና ኣብ ጾም በፂሕና ኣለና ማለት እዩ ኣብቲ ጸሎት ካብ ሉቃስ ምዕራፍ 9 ካብ ቁጽሪ 52 ክሳብ 57 ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ሰብ ሰማርያ ብሰማርያ ምሕላፍ ስለ ዝኸልዎ ምሕላፍ መኸሊኦም ከዓ ንኢየሩሳሌም ገጽዮም ርሕ ስለ ዝነበረ ምስ አይሁድ ከዓ ጽልእ ስለ ዝነበሩ ናብ ጸላእትና ይኸይድ ስለ ዘሎ ምድርና ረጊጹ ይሓልፍ ኒሎም ምስ ከልከልዎ ሐዋርያት ብጣዕሚ ሓሪቆም ብፍላይ ዮሐንስን ያዕቆብን ማለት ስለዚ እንታይ ኢሎም እዮም ሓቲቶሞ ከምቲ ኤልያስ ዝገበሮ ካብ ሰማይ ሓዋ ኣምጺና ንሰማርያ ከነቃጽላ ፈቀደልና ኢሎም ምስ ሓተትዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎም ናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡን ኢኹም ወዲ ሰብ ዝጠፍአ ከድሕን እምበር ከጥፍእ ኣይመፀን እሞ ናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡን ኢኹም ኢሉ እቲ ዝሓተትዎ ሕቶ ሙሉእ ብሙሉእ ነፂግዎ ጥራይ ዘይኮነ ናይ መንፈስ ምዃኖም ቀቀዲሞም ክፈልጡ ከም ዘለዎም እዚ ከዓ ድሩዕ ዕርጎቱ ዝነበረ እዩ ማለት ኣብ ታራ ግዜ ኣይነበረን ቶም ሐዋርያት ከዓ ቶም ሙሉያት ሐዋርያት እዮም ማለት ስለዚ ዝለመናዮ ዘበለ ከም ፈቃዱ ተሰማዕ ኣብቲ ናይ አንቀጸ ጸሎትና ሓሊፍና ኢና ዝመጽእ ሰሉስ ከዓ ብሰፊሕ ክንርኢና ምክንያቱ ጾምና ብዘይቂም ክኸውን ከም ዘለዎ ጸሎትና ብንስሓ ክኸም ከም ዘለዎ ጸሎትና ብምጽዋት ክኸውን ከም ዘለዎ ጸሎትና እተን ቀንዲ ክኾና ዘለወን ብእምነት ክኸውን ዘለዎ ጸሎትና እቲ ቅቡል ጾም ኢሉ ሓደ ክልተ እንዳበለ ሰሪዕዎ ኣሎሞ ኣብታ አንቀጸ ጸሎት ምውካስና ኣገዳሲ እዩ ስለዚ ዝኾነ ይኹን ጸሎት ብስሙ ዝተቀበለ ዘይኮነስ ከም ፈቃዱ እንተጸሊና ጥራዩ ክሰማዓና ክምለሰልና እቲ ንጽልዮ ዘለና እዋኑ እንተኮይኑ ዝምልሰልና እቲ ንጽልዮ ዘለና ጸሎት ንዓና ዘይጎድእ እንተኮይኑ ዝምልሰልና እቲ ንጽልዮ ዘለና ርእስቲ ንኻልኦት ዘይጎድእ እንተኮይኑ ዝምልሰልና ማለት ተመልሻ ክትኸውን ተስፋ ገብር መምህር ሕራይ እቶም ድሓተትዋ ተመሊሳትሎም ክትከውን ተስፋ ገብር ቃል ህይወት ተስማዕና አሜን አሜን ኩላህና ቃል ህይወት የስማዓልና ኣፍታ ፍቅዲ 14 እውን ካልእ ሕቶ ነይራ ብመርጌታ ሕራይ ንሱ ካባይ ወሲዱ ስለ ዝነግረኩም ንዓይ ከኽብረኒ እዩ ኣትብል እሞ ኣብቲ እምነትና ግን እግዚአብሔር አብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኢና ንብል ዋላ ኣብቲ ጸሎት ሃይማኖትና ከመን
جستي منفس كلوس كاب أب كاب سرت الأمبر كاب ولد خنزي سرت إن هذا الحجسي كاباي وسيدو خبل كلوس ناتو سلازي بلودي منفس كلوس كبل زي المولى أهم لخ مقارنة آمني نموني جس نقوم عينة حتى كم يجري اعتبر مثلا تبي تجاجي እግዚአብሔር መስገን بلاش شغوان كيكون تحتهم دحان كم فقاد እግዚአብሔር እቲ ካባቦ ይሰርዝ ንብሎ ልክዕ ከምቲ ጸዳል ብርሃን ጸዳል ካብ ፀሓይ ዝወፅእ እዩ እቲ ካባይ ወሲዱ ክህበኩም እዩ ዝብል ዘሎ ምክንያቱ ንዓና ብዝርዳእና فقاد أبوي كمل كلسي بفقاد حدا يوم نبلا لنا بملكوتسي فقاد أبون فقاد ولدن فقاد منفس قدسون حدا يمالد اتنا يبوهم تلو متمهرنا اتنا يبوي زبل خلو ناتيو بالمالد اتنا يبوي زبل ناتيو ندبل خلو اذا خاب ابوي تقبل كوي خاي بلالو مالد حجي انتايوتي ابتناي نغره تسبيتي غويتا اس كريستوس ززاروبو زبلو كاب تسبيتو كساب عرقتو ززاربو نأملاخنتو زملكت نتسبيتو زملكت ندحنتنا زملكت نتمرتنا زملكت سلازي اتنايبو زبلو كله ناتيو كله بزعبا ملكوتو يزقل زلو مالت كابوبو وسيده نغركم الله اذنا ابو ذهبني امبر ناتي يكونن كلها اتسقو يس كريستوس ناتي ناي كريستوس ملكوتاو بحري يزقل زلو مالت سلازي تخابوبو امصيه يهبكم الله قبل كله بزعبا تسقاونتي مخنياتو ابرا يوحنس انا زنبركون زلخون زل عالماوي مسبله مويته نبركو غناخ هياويه يبل مالت ملكوت اي موت ملكوت اي حمم ملكوت اي سقلني مالت سلازي ميته نبركو قبل كله ግን ነቲ ተሰጋውነቱ ፍጹም አምላኽ ፍጹም ሰብ ፍጹም መስከብ ምዃን ይገልጸሎም ስለዚ ኣብዚ ምዕራፍ እዚ ከዓ ናተይ ዘበለ ሁሉ ናተይ ዘበለስ ናተይ ይልሎ ምዕራፍ 15 ማለት كما امس بلا اب قطر 14 نسخ باي كوسدين كنغركم يمو نعي خبرني امس بلا اتنا يبوي زبله كله ناتي يلله ማለት ስለዚህ ታ ምስጢረ ስላሴ ለና ያዘለና بزعبا تسبيتو ይዛረባሉ بزعبا መለኮቱ አዛረባሉ ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍጹም አምላኽ ፍጹም ሰብ ትብሎ ቅዱስ ቤተ ክርስቲያን ካ መብዛሕቱ ግዜ ካብዝ ወንጌል ዮሐንስ መልሽያ ኸውን ተስፋ ገብር በመምህር زيادة توساخي حسابات كن عدل كهبكم أبي ممهر أبزنا رستات كابتي أبوتات زجلس وون نجوباينا خطأ مسألة زخونة انتاي لما يما أبوتات جلس أمازلو جزيل لنا عدل كهبكم بسم الله الله يبلينا بين تبالا الراي كالوت بفلاي تمزي تساتفنا كاب معرف 10 وشدشه وانجيل يوحنس انتاي فليدنا انتاي ربيحنا انتاي تماهرنا انتاي الجسناون قال انا غير مسفلت كحس كاس انا هاون قالت الجسيها تدربيها الراي إلسابيت حبتنا إتكحف عبلت الله وأو بيلان حرسب زي الله خينا يجن الراي كذلك أنا أكل استرد أني أبدي معرف زيها سرح أبو سرح ولد سرح منفس قدس كما يموهانو زرقنا زلو خنياتو كله كوابو أبوي زبلني إزقبر كاوبو إمزي ناوبو إزغيد لازم منشي أبو مخانو قويتاي يسوع كريستوس زغورو عبت مدري كردو أمس لازيك البعمقات مخنياتو كم سبن كم أملاخن زي بزح
كم يجيرو خون نخلي لهم مردة دسنهم كم تزبلنا يتدرجهم بقرب نديز مهرم زلو كافتز محرم نلعله مجلس كم زهوم منفس قدس إتيابير منفس قدس سرحو دحرنا قويتها ناس معراقسي انتاي كم زخونه أتبقوا كم زمهرم لبهم كم دسفح أمرهم كم دسفح نخلو ملسك كم زهلوهم نخمهرو خلو بتبعاتم بدفراتن كم دزارو بقوانقواتات جيرم منكا ردو كم زخلو نت زي تردو بقوانقو جيرم كم زردو كم زخ إلهم حيلي كم زمزل ولا سقع زي قويتنا إيس كريستوس عدراجيوهم زلو مالتي سلازس تي ملكوت زي قسلكا زردا امبر استنتينكا قسلكا انت استبحالكا انت توفخا انت امنكا كم زردعك امبر كم زبقليلو سئلو زردعك كم زيكونه منفس قدس كحوسا خم زلو منفس قدس مقلاص كم زهد مسلزسي قليل يكون انت امنتنا ابن والمنفس قدسن حدا املاخ بتوحدو خن امن كلناس أزي قروم زخانة مرتي أبزم معرب استماهيري كابدم تقلتكم ونسخاتكم كلهم خاء تبعة ماهيري سابير مقلات بزحلكم أمين قال هيوت يسمع لنا ماما إلسابيت أبتي مستيرة سلاسي انت أتمهر الناس سلاسي بملكوت حدا سلستن نقولنا بسلطان بفقاد بملكوت ببهري حدا بسم بقبري بأكال سلسته مالت آب ولد منفس قدس آب ولادي ولد ولادي منفس قدس سرازي إلا تمهرنا كابزي وانجيل إمو أتي سلستنت كنل كلناس سلسته أمالختي زي كنا نبلسي آب حدا أملاخ سلستنت نبل كم زلنا آب زمعراف زي اتناي السلاسية تقبار تماهرنا لهنا السابية حبتنا قال هي وتسمع لنا الرأي قالوت آب زمعراف زي معراف عسر شديشة تاي تماهرنا أبز حالفة جزينا زنبرنا أتي ترقامي جئز تقرنيانا انتاي كم زبل توم زنبرنا بقبو سمعنا بقبو تقليس قلنا إيه مالتي أتو أزل حتتاتاتون سمعنا إنا سلازي أبزو أنجلزي كم فقد أملاح أبز مسن حنا نتلينا أملاح كأت تفقده نعم معرف عسر شوعات إنا هنكيد معرف عسر شوعات صلوت قويتا إزبل كال تأشمي يقولون مالت صلوت قويتا دقاقي منام بيبنايو كنمس موكستات رئينا هنمس إزي أب دحر تنسعي أب داقماي تنسعي دحر قداسي قبر زوهاب كان نفس أمكو إلو زنبب صلوت قويتا إزبل معرف حسرت شوعاته نحنا انتلنا أملاح كات تفقدو أبزمس عارف قبعنا نوعينا خرمو دقيمنا أنبيبنايو دقاقي من أنبيبنايو هنمس نابز قبعيون كابتز تردانايو حدا سبز تردو نقول لهنا أبنت لزخوننا أنبيبنا ملالشنا أستنتينايو هنمس إكزابير بس فقادي هنالنا سلازي أما كيسا قرنا يخولنا قن زي معراف هرب 10 10 حموشة 10 شديشة اتي معرافات فليز بلا معرافات تسفاز مولو معرافات كومون معريو سبباتات تقلص له معرافات نفلاي معراف 10 شديشة كومو بمخانو جزي قرب دقائق قال لنا حساب تليكم قبلكم حراي اتي جزينا ناي قال معدان جزي اخيل اللمو حسابات دحر زي بلنا خينو ابونا ابيك اش ولدت نساك قال معدان غيرهم بصلوت كعازولنا نبونا نبغش ولدت نساك نابزا او دمهرت بتحتنا اعدم
حراي كما وعيلكم كما يكنيكم كلكم بوثاتن أديتاتن أحواتن حاتن سلام እግዚአብሔር أبززلكم نعخاتكم يخن دقيمة رحوس بعال مسجانا أب تانكس جيفين خلنا يكبرلنا نزو مهارنا نبونا نبوي مرجتا على هو تسمع لنا كم وين بمزمور بتغسي بكل نجار حبيركمنا زمسخم أحواتن حاتن دما እግዚአብሔር أملاخنا زمن أقلقلتكم يبارخ حنتقال أبونا انتهي لو منا نيرم عربي معلتي إلو منا نيرم نتا عربي معلتي تقل دما أينيتي تقسيات زنبابلنا أبزا معرف 16 قصري سالاسان كلتن إنه خلقاتكم نن بينكم نن بسفراكم تزرولا نبينا يون اتحاد قلا قزية تمتعلا دروكا متيا جناخي أبو مساي يمو بينيسي أيكون كون كبري نعم لاخي كون إذك على زي نمانيو زتسفو إذا قال زي نمانيو حيلي زخون كنبل انت دا أخوينا نعي نعخاتكم ايو أبهيواتنا أبزي مدرنا نبرنا أبتقزي أبيهر ذهبنا عدمه بزح عربي كقاتمنا جدن ايو أبحكي أب قويتا أم منفساوي تلقخو كلنا سرح قويتا كنسرح أقلقلوت كنقبر كنتس كنوفر كلنا انقفات فتنا كقاتمنا مشانا زنبري كرحقنا زأمنا يو كتألمنا ناتي زبلنا يون كم زينهنا كوينو كتأنح ويدما نحنا نسبات كم أخون كونم نخل إنا اتنا عيو اتنا سرح سرحقنا منفساو تلقخو انت دا أخوينو كم تقويتا زدالينا انت دا أخوينو جن بيننا زي كنا كل جزية من قالو مسانا أملاخنا قالو مسانا أوانجيل ماتيوس مراف عسران شمانتن قصر عسرتة الشعطن قصر عسران تن مود داتا تقص زلو أنا يوانجيل ماتيوس دحرتن سايا قويتا ندك أما زامرتن تايلوهم كيدو بسمابون ودن منفس قدسن إن أطمئكم زعززكم كل رما كفتسم إن مهاركم دك أما زامرتاي قبروهم أبزي أدي دويلو هيكونن مغنياتو إزياء بين عند حركوينا كتتأمق كتمهر دك أما زامرتي كتقبر كلها ماني خازبل انت الترخبة فريح غاند حريت كي تملس تتعرات إركاون مقدخا انت كي تسحت إذا مسبلا قويتا انت إلوه إنه هدما كل معلتي أنا مساخاتكم إيه كبرنا أملاخي خون إنه هدما كل معلتي أنا مساخاتكم إيه علم ملغته باخ صدقك خلا
بينك صدق كاتخليا من البات ماكينات هبكات تخون وي اير تيكت قرصل تخون وي دما ناي بابور تيكت قرصل كاتخون اتزلا اخ كامسخ يكيدني زيابير جن كلخنا خلو እሱ ድማ ለአኽን ምሳናተ ለአኽትን ኮይኑ ኣብቲ ዘለናዮ ምሳና ኣሎ ኣብቲ ንኸደውን ምሳና ድማ ኣሎ ሐዋርያ ጳውሎስ ነቲ ናይ መንፈስ ወዱ ንጢሞቴዎስ ሕድሪ ክህቦ ከሎ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ቁፅሪ 16 17 እንታይ ኢልዎ ኣብቲ ቀዳማይ ምጉተይ ኣይሓዘሎም ኩላቶም ጠሊሞምኒ እምበር ሓደ እኳ ምሳይ ኣይነበረን መን ይዝቃል እዚ ዝብለ ዘሎ ሐዋርያ ጳውሎስ ነቲ ዝፈትዎ እሙን ናይ መንፈስ ወዱ ንጢሞቴዎስ እዩ ኣብቲ ቀዳማይ ምጉተይ ኣይሓዘሎም ኩላቶም ጠለሙን እምበር ሓደ እኳ ምሳይ ደው ኣይበለን ሓደ እኳ ምሳይ ኣይነበረን ምክንያቱ እታ ልክዕ ጎይታ ኣነ ንበይነይ ዝተርፈላ ኩልኹም ነንበይንኹም እትዝረውላ ሰዓት ክትመፅያ ምስ በለ ጎይታ እንታይ ኢሉ በይነይ ግን ኣይኮንኩን ዝለኣኸና ኣቦይ ምሳይ እዩ ኢሉ እዛ ዘንበብኳ ቁፅሪ 16 ቁፅሪ 17 ደጊሙ እንታይ ኢሉ እቲ ስብከት በኣይ ምእንቲ ክምላእ ኩሎም ኣህዛብ እውን ምእንቲ ክሰምዑ ግና ጎይታ ቆመለይ ኣበርትዓኒ ካብ ኣብ ኣንበሳ እውን ኣናገፈኒ ክብሪ ንኣምላኽ ይኹን እቲ ስብከት በኣይ ምእንቲ ክምላእ ኩሎም ኣህዛብ እውን ምእንቲ ክሰምዑ ምክንያቱ ናይ ሐዋርያ ጳውሎስ ተልእኾ ኩሉ ኣበይ ይነሩ እንተደኣ ኢልና ኣብቶም እምነት ኣይሁድ ቅድም ዝነበሮም ኣይኮነን ነይሩ ኣብ ምንታይ ይነሩ ኩሉ ተልእኽኡ ኣብቶም ኣህዛብ ኣብቶም ዘይኣምኑ ይነሩ እቲ ስብከት በኣይ ምእንቲ ክምላእ ኩሎም ኣህዛብ እውን ምእንቲ ክሰምዑ ግና ጎይታ ቆመለይ ኣበርትዓኒ ካብ ኣፍ ኣንበሳ እውን ኣናገፈኒ መጀመርያ ምስኡ ተጓዓዙ ነይሮም እዮም ኣብ የማኑ ፀጋሙ ነይሮም እዮም ዓርቢ መዓልቲ ምስ ኮነት ግና እንታይ ኮይኖም ኩሎም ጠሊሞምኒ ግና ኣምላኽ ኣይሓዘሎም ሓደ እኳ ምሳይ ኣይነበረን እቲ ክሰብኽ እቲ ንኣሕዛብ ከእምን እቲ ቃሉ ክነግር ዝለኣኸኒ ኩሎም ኣሕዛብ ድማ በኣይ ገሮም ቃሉ ክሰምዑ ዝለኣኸኒ ጎይታ ግና እንታይ ኮነ ቆመለይ ኢሉ ሞዋቲ ስጋ ምሳኻ ደው ኢሉ ዝገብረልካ የለን ኩሉ ግዜ ተልእኾ ኩሉ ግዜ ንእግዚኣብሔር ኣምላኽ ከነገልግል ክንትንስእ ከለና ክንደይ ሰባት ኣለውኒ በዓል መን ምሳይ ኣለዉ ኢልና እንተተሲእና ከሲርና ብዝተፈላለየ ነገር ንሕና ንሰባት ክንርሕቆም ሰባት እውን ንዓና ክርሕቁና ይኽእሉ እዮም ምስ ሰባት ኣይንቕረብ ምስ ሰባት ኣይነገልግል ምስ ሰባት ኣይንሕበር ኣይኮነን መጀመርያ ሕብረትና መጀመርያ ደው ምባልና ግና ምስ መን ክንከውን ኣለና ምስ እግዚኣብሔር ክንከውን ኣለና እሞ እቲ ንሐዋርያ ጳውሎስ ኩሎም ክጠልምዎ ከለዉ ሓደ እኳ ኣብ የማኑ ብፀጋሙ ምስኡ ዘይነበረሉ ጎይታ ግና ዝቆመሉ ጎይታ ኣብ ጎኑ ምዃን ጥራሕ ደይኮነ ካብ ኣፍ ኣንበሳ እውን ዘድሓኖ ንዓይ ንዓኹም ድማ ጎይታ ይቁመልና ጎይታ ኣብ ድኻምና ሓይሊ ይሃበና ብርትዐ
يهبنا كابزا وحاطيت علم كابزو حاطي صلاعينا كم أنبسا خوينو زغازموين أملاخ بعلو يناقفنا سلخلو እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ናይ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዓርቢ ሓንቲ ዓርቢ ኣነራ ዓርበይ ዓርብኹም ግና መዓሲ ሞዋእልና ዓርቢ እሞ ኩሉ ግዜ ኣብ ዓርቢ ድማ ናብ መን ክንጥምት ግባአና ናብ መስቀል ናብ ክርስቶስ ክንጥምት ድማ እግዚአብሔር እምነት ወስኸና ስለኹሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ كلنا بصلات كنعصو حنساب حف نبل من سلام زصلى صلات كم بحدش كلن زحز እግዚአብሔር አብ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ من سلام زحنت لعلو كل زخنت قدس ቤተ ክርስቲያን ልምናለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘሎ እግዚአብሔር አምላኽና እዩ من سلام تصليو بسمايات تنبر ربنا سمكا يقدس منغستك تمصا فادكا متاب سماي كوم دما مدري يكون على تنجرانا لمهبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا اوسانا حدقلنا كم كفو ادحنا نمبر فتنا يتونا منغستن حيلن كبرن زلعلم ناتكاي معمين اوزت يا مريم بنا قدس جبريل ملاك سلامتا سلام لكلكم بحلنا خدنقلي خي بسقاخون دنقلي خي أدى እግዚአብሔር ጽዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ እስኺ ካብ አንስ ብርኽቲ ኺፍ ረከር ስኹም ብርኽዩ ኦ መለተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦፍሰት ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ነፍት ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኦ ንኹለት እግዚአብሔር ንልምነካን ማልደካን ኣለና ኦ ንጉስ ሰላም ሰላም ሃበና ኩሉ ሂብካና ኣኻምኦ እግዚአብሔር አጥርየና ጸጋኻው ነፍሰልና ጀካን ንፈልጠ ባዕዳ አምላኽ ይብልናን قدس مكان سمن نصوعن علنا اب سمايا زلخان سخا سلام كعبد النفس كلنا حضر ابز عالم زمن بارنا بسلام حلو كل مرحة سوى سلطانون بقدس مكان سلام حبهم ابزريانا انزلوا مكان تعذاب كامخرهاب ام تعاونان موصانا انزلوا قراوتنا بكل سلام حلوهم بهدون بعنون وات كنبرن بكل سنه يملك خدمان اخان اجابير بنفرح بحياونات كنركبن بكريستوس مسؤول منفس قدسن مسغانان صنعاتن بؤذلكا لمن كل سعن زل علم علم امين قدس اجابير املاخنا سلا كله تمسكن صلوات كنت حيل سلا ذهب كنا نمسكنك قال كاخن مهار نزعد لزي سلا زغفت قالنا دما كبرن مسكانن خايخون نتن مهارو قالكا كم قالكا خنبرلو قالكا فليتنا نعخان قويتا قال فليتنا مقد خازة فلت بمنفذ عبي ناب سماي زت أمت دماء قبرلنا تقسمت كاس ديكونس اتن تقصو اطقسي اتن ننببا معراف اب هيوتنا كن صبارق كن نبرلو بقال زي كونه بتقبار نبيرنا نخالقتون أرأيان أبنتن كن كونلو نسخة حجزنا قالكا إننا تمهرنا أبيتكا إننا تمالالسنا نتوم قالكا زي مهارو نتوم أبيتكا زي مسو نعتاتهم مسيلنا سمكا خينة أيف كمتي زياتهم سي مسكورستوس كم زنبرو على ليوم زتبهله أبك قالكا خمزم سنة أبيتكا خمزلنا دماني ملاليك هلوانا نسخ حقزنا أبقالكا خلناس بقال عالم كين لله مسا خلنا اندابلنا دما عالم كين مسل الصغار دعنا تايدا أنا عخاق نمثل كمتي أنا نكرساز مسلا زلخو نسخاتكم دما نعي مسلو زبلنا حواريا باولوس نعخاق نمثل نسخار دعنا نزقال كاد سعنو نقال كازم مقبو حبلنا نتوم نمقبو زلنا نقال كادما هيوات كنرخبلو نسخ حقزنا سمكالي علكا نبللو احنا دما نبقدسنا خنقربلو نسخ حقزنا اتينا يو جميرنا يو زلنا صم دما صبق من جمار قبلنا
أم فتصامو دما بصحنا صمنا بصلوت صمنا دما مسناي جبري سنينا كنت صممو مدراو برختن مدراو سلامن سماوي هوتن كنرخبلو دما سخ حجزنا النبيات كم تقبل كالو من عنا دما تقبللنا الصمزي لدتك ملادك خم بسرلو ان صمو زلنا صميمو سخادم حجي عبت لها مدري هدا زي كون كات تولد سي قبل بناخ تولد قبل بناخ تعرف لنا اين نصمو زلنا مو از صمزي لبنا اصريو كدانا زي كون لبنا قديدو لبنا نعخان خبري صريو زقرب صم قبرلنا مع زقرر محرز زورد كنتاتنا زلوت وقئن ورا وقئن كيرو سلام زمص صوم قبرلنا إذا بهاجرنان كبابينان زلو وقئن ورا وقئن دماسخا قرلنا يا أخلكم بلنا نقول سلامي خمو سلام كهبنا أبجنك مكرا زلو ورهولنا بسقاب نفس تأثيرهم زلو فتحيهم حزم زخبر ما تصانا نعيم تعرف منك سخاور السم تأميم زلو نسعيم ذهب كان ولد ما خلهم بارخلنا نعغاز خون قبرلنا نعغاز يكون يتهابنا وفي رمز اللو دحن يتولنا قشم زلو دحن ملسلنا نفس عموتو هارقوين جنة منكس سماء عرفلنا بنا يدينا قدس رنجل مريم مالادنا بنا ملاك تراد أنتنا نبياتنا ورياتنا صار كان سمايتات صلوات يتفلينا سلام سلزو علكنا نمسكنك سلام كتحضرنا دما نمعقبك أب سمايتنا بربنا سمكاي قدس نقصغات مصا فقار كام تاب سمايكم دما عمدري يكون علات انجرانا لما هبنا احنا نزودولنا بدلهم تحدقنا لهم بدلنا نعوسانا ندقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسن حيلن كبر نزل علمنا كايما امين عوزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك له بحلنا خدن قليخي بسقاخون دنقليخي ادي جابير صباحت قويتا سراوي سلام لك له نسغي كوان سبرختيخي فركر سغم برخيو ومليتا تصقا يا بيهر مساخيو اوفستي داسي بالكي حتياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا امين يفتح ويسرق جنو املاكنا مدان يسوس كريستوس كاني كانت سريات يدم ساسي ابسا ولدو لبرو كساتي برهان انتم اويه كانت اويه دياقونات روان سايرو صنات ببسمكم كونوا فتانون صانا يرسينت كلوان سمات زيو مهارن كريستوس مال 10 تغلتين زيو مهارن نكسوس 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 بزحلفه محرنا بزمصر محلونا بافن منفس قدس بنت اجزتنا مريم مهارن نكسوس مال 10 تغلته بنت اجزتنا مريم مهارن نكسوس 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 بنت اجزتنا مريم مهارن كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና ናይ ጽባሕ ሰባት ይግበረልና ጽባሕ ንግሆ ቅዳሴ የለና አጋጣሚ ጥምቀት አሎና ሰንበቲና ክንገብሮ ዝግባአና ነይሩ ግን ካብ ካልእ እስትየት ቤተክርስትያን ካብ ዘይብሉ ስለ ዝመፁ ሰንበት ንግሆ ድማ ክምለሱ ስለ ዝኾኑ ናብ ቦታኦም ነቶም ኣብ ትዘለዎ ቦታ ቤተክርስትያን ዘይብሎም ጥምቀት ክንገብረሎም ኢና ጽባሕ እሞ መፂና ክንሳተፍ ንኽእል እቶም ዘይጠቕመና ድማ ኣብ ዘለናዮ ኮይንና ድማ ብኦንላይን ክንሳተፍ ንኽእል ኢና ልክዕ ከም ሰንበት ንግሆ እዩ ቅዳሴና እሞ ናይቲ በረኸት ተኻፈልቲ ክንከውን ቤተክርስትያን ትዕድም ንኹልና ናይ ጽባሕ ሰባት ግበረና ብሩኽ ለይቲ ኣብ ዘለኹም ሰላም እግዚአብሔር ንዓኻትኩም ይኹን آمين أبونا قال وتسمعنا آمين أبونا قال وتسمعنا أي أجميرو زفصمنا لؤل بحري فتارينا أملاك قدسان ناي بحر مسكانا نبصحيو سمعنايو زنببنايو
كل قال እግዚአብሔር كا 30 60 100 سناي فرا اوشتنا يفريلنا